ئاجايىپ، بەك ئوخشاپتۇ، رەھمەت جېنىم. ئاجايىپ باستى. مودېراتورلار چەتتە ئولتۇرۇۋاتىدۇ ھەممىسى. ھازىر مەن گەپلىشىمەن. سەن نەدە ئولتۇرىسەن؟ ئوتتۇرىدا ئولتۇرىسەن، كەناردا ئولتۇرىسەن؟ تامام، ئىنشاللا ئولتۇرسام بولىدۇ. ئاجايىپ ئوخشايدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم. Değerli misafirler, tekrar hoş geldiniz. Bugünkü en sonki panelimiz. Bu panel Uygur Türkçesinde olacak. Umarım Yıldıray Başkan anlıyor. Eğer anlamıyorlarsanız, bunda şeyimiz var, tercümemiz var. Şimdi Uygur Türkçesini pek anlamayanlar olursa, şimdi arkadaşlar şey var, kulaklık var. Orada tercüme yapılıyor. Elini kaldıranlara getiriniz burada birkaç tane. Evet. Çünkü sabahtan Türkiye Türkçesi yaptık. Eşit olmak lazım. Evet. Çünkü bazı بىر، ئىككى، ئۈچ. arkadaşlar Uygurçanı unuttum acaba demesinler. Evet, onun için bugünkü bu şeyimizni ben yöneteceğim ama Uygurca olarak. Şimdi burada beş tane konuşmacımız var. Birbirinden değerli. ھازىرقى بۇ پروگراممىمىزنى ئۇيغۇر تىلىدا ئېلىپ بارىمىز دېگىنىمىزدەك. بۇ يەردە ھەممىمىز تونۇيدىغان، ئەمما بىر-بىرىدىن قىممەتلىك بولغان سەپداشلىرىمىز. دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە كېچە-كۈندۈز ھارماي-چاپماي خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز. بۇ بىر ئىككى تانە نېمىگە ئەكەپ قويساڭلار ياخشى بولدى، نېمىنى. شەي ئېتىبارى بىلەن، ئەۋەت. يەنە باشقىلار ئىستىسە دە. شىمدى بىردىن تانىشتۇرۇيۇم. زۇمرەتئاي ئەركىن خانىم بىزنىڭ دۇنيا ئۇيغۇر كونگرېسسىنىڭ باشقان ياردەمچىسى. بىرلەشمىش مىللەتلەر باشتا olmak üzere Avrupa ve uluslararası lobi çalışmasını yürüten genç bir faaliyetçimiz, rehberlerimiz. ئابدۇرېشىت ئابدۇلھەمىد، kendisi دۇنيا ئۇيغۇر كونگرېسسىنىڭ باشقان ياردەمچىسى، Türkiye'de yaşıyor ve teşkilatlanmadan sorumlu başkan yardımcımız. Tüm Dünya Kongresi çatısı altında 52 kadar teşkilat var. Dünyanın her yerinde, Amerika, Avrupa, Kanada, Avustralya, Japonya ve Türkiye, Kazakistan, Kırgızistan, Avrupa olarak bu çalışmaları, organizasyon şeysini Abdülhamit Bey yapıyorlar. Ruşen Abbas Hanım, birçoğunuz zaten tanıyorsunuz, hepiniz tanıyorsunuz. Amerika'da yaşıyor. Dünya Kongresi Yürütme Kurulu Başkanı kendisi ve aynı zamanda ئۇيغۇر ھەرىكىتى، Campaign for Uygur'نىڭ دا قۇرۇجۇ ئىجرا دىرېكتورلۇقىنى ياپىيورلار. غەيۇر قۇربان، بىزىم گەنچ لىدەرلىرىمىزدەن، بېرلىن دۇنيا ئۇيغۇر كونگرېسسى بېرلىن ئوفىسىنىڭ دىرېكتورى، ئاينى زاماندا دۇنيا ئۇيغۇر كونگرېسسىنىڭ فوند مۇدىرى. ئابدۇكېرىم بەي، كەندىسى شەيدىن، توكيودىن گېلىيور. توكيودا دۇنيا ئۇيغۇر كونگرېسسىنىڭ باش مۇپەتتىشى گۆرەۋىنى ياپىيورلار. ۋە ئاينى زاماندا ياپونىيە ئۇيغۇر تەشكىلاتىنىڭ دا باشقانلىقىنى ياپمىشتىر. ئەۋەت. شىمە قەدەر، بۇراغا قەدەر تۈركچە، بۇندىن سونراسى ئۇيغۇرچە، تاماممۇ؟ ئەۋەت. ئەۋەت. يا؟ يا، ئەۋەت. ھەممىمىز بىلگەندەك، بۇ دۇنيا بامباشقا بىر دۇنيا بولاۋاتىدۇ. ئىككىنچى دۇنيا سوقۇشىدىن كېيىن دۇنيادا يېڭى بىر سىستېما، تىنچلىققا، ئىنسان ھەقلىرىگە، دېموكراتىيەگە ۋە ھوقۇقنىڭ ئۈستۈنلۈكىگە ئاساسلانغان بىر دۇنيا بىلەن ماڭغان. ئەمما ئۇكرائىنا سوقۇشى بولسۇن، ئامېرىكىدىكى ھۆكۈمەتلەرنىڭ ئۆزگىرىشى بولسۇن ۋە دۇنيانىڭ باشقا يېرىدىكى سوقۇشلار بولسۇن، ھازىر بۇ دۇنيادا بۈگۈن كۆرۈۋاتىمىز، گېرمانىيەدىمۇ شۇ، دۇنيانىڭ باشقا يېرىدىمۇ شۇ. ئاساسىي جەھەتتىن دۆلەتلەرنىڭ نەزىرىدە كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە بەك سۆزلەنمەيدىغان، كۆپرەك دۆلەت مىللىي بىخەتەرلىكى، دۆلەت مۇداپىئەسى كۆپرەك سۆزلىنىدىغان بىر دۇرۇم بولۇۋاتىدۇ. ھەم بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بىزنىڭ بۇ رەھبەرلىرىمىز ھەر كۈنسى كېچە-كۈندۈزگە ئۇلاپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە پائالىيەتلىرىنى قىلىۋاتىدۇ. دۇنيانىڭ دىققىتى باشقا نەرسىلەرگە، ئۆزىنىڭ مەنپەئەتىگە ئايلىنىپ كېتىۋاتقان بىر ۋاقىتتا، بىزنىڭ رەھبەرلىرىمىز قانداق قىلىپ مۇشۇ ئۇيغۇر داۋاسىنى، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى دۇنيانىڭ كۈن تەرتىپىدە تۇتۇپ تۇرۇش ئۈچۈن باش قاتۇرۇۋاتىدۇ ۋە كېچە-كۈندۈز بۇنىڭ خىزمىتىنى قىلىۋاتىدۇ. مەن زۇمرەتئايدىن باشلاي. دېگىنىمىزدەك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن قۇرۇلغان، قۇرۇلۇپ، مىللىي بىخەتەرلىك كېڭىشى قۇرۇلغان، ئىنسان ھەقلىرى كېڭەشلىرى قۇرۇلغان. مۇشۇلارنىڭ ھەممىسى بىر ۋاقىتلارغىچە ياخشى ئىشلىگەن. ئەمما كېيىنكى ۋاقىتلاردا، چۈنكى زۇمرەتئاي، سىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كۆپ بارىسىز، پۈتۈن پائالىيەتلەرگە، پۈتۈن ئىنسان ھەقلىرى كېڭىشىنىڭ يىلدا ئۈچ قېتىملىق ئولتۇرۇمى بار. ئۇنىڭغا قاتنىشىسىز، باشقا بۆلۈملىرىگە قاتنىشىسىز. ئەمما قارىساق، بۇ بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتى، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ كۈچىنىڭ ئاجىزلاپ كېتىۋاتقانلىقىغا، خىتاينىڭ تېخىمۇ ئۇ يەردە كۈچلىنىپ كېتىۋاتقانلىقىغا شاھىت بولۇۋاتىمىز. شاھىت بولۇۋاتىمىز. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە ئەمدى شۇنداق قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، يەنە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى مۇھىم بىر ئورگان. مۇھىم بىر ئورگان. چۈنكى دۆلەتلەرنىڭ ۋە ئىنسانلارنىڭ ھازىرغىچە بىر ئارىغا كېلىپ قۇرالىغان ئەڭ چوڭ بىر مېخانىزم ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا ھازىرغىچە بولغان ۋاقىتتا بۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىن دۇنيا قۇرۇلتىيى بولۇپ قانداق پايدىلىنىپ كېلىۋاتىمىز بۇنىڭ رولىدىن، بۇ ئالدىمىزدا بۇ قول ئېلىپ بارغان پائالىيەتلەر جەريانىدا قانداق نەتىجىلەر ۋە ياكى قانداق توسالغۇلارغا دۇچ كەلدۇق؟ مۇشۇ ھەقتە بىر قانچە مىساللار بىلەن دەپ بەرسىڭىز. كۆپتىن كۆپ رەھمەت سىزگە، دولقۇن ئەپەندىم. بىز، ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا 20 يىلنىڭ ياغى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ جەرياندا نۇرغۇنلىغان پائالىيەتلەرنى، لوببى پائالىيەتلەرنى ئۆتكۈزدۇق. ئەمما دولقۇن ئەپەندىم دەپ ئۆتكەندەك، يېقىنقى يىللاردا، بولۇپمۇ مۇشۇ 1-2 يىلنىڭ ئىچىدىلام خىتاينىڭ كۈچى ناھايىتى چوڭقۇر بولدى. بۇ ئەمدى بىرىنچى سەۋەبى، ئامېرىكا ترامپ ئادمىنىسترېيشن چىققاندىن كېيىن، مۇشۇ مېخانىزملاردىن ئۆز دۆلەت چىقىپ كەتكەندىن كېيىن، بۇنىڭ تەسىرى ناھايىتى ناچار بولدى بىز ئۈچۈن ئەمدى. چۈنكى بۇ يەردە خىتاي ئامېرىكىنىڭ رولىنى بىز ئالىمىز دەپ نۇرغۇنلىغان ئىشلارنى قىلىپ، پائالىيەتلەرنى قىلىپ تىرىشتى. گەرچە ئۇ قىلالمىغان بولسىمۇ، يەنىلا مۇشۇ ئافرىقا، ئاسىيا، لاتىن ئامېرىكىدىكى دۆلەتلەردە ناھايىتى ئاۋازى كۈچلۈك ھازىرقى شارائىتتا. ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا سىياسىي مېخانىزملار بار. ئانىڭدىن كېيىن سىياسىي ئەمەس، دىپلوماتىكمۇ ئەمەس، تەكشۈرۈش مۇنداق مېخانىزملار بار. ئۇ، ئەلۋەتتە، مۇستەقىل شەكىلدە بەزى مۇستەقىل مۇتەخەسسىسلەر بار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇ مېخانىزملارنى چۈشىنىپ، قايسى يەردە، قايسى ۋاقىتتا، قايسى شارائىتتا سىياسىي لوببى پائالىيەت ئېلىپ بېرىش كېرەك، قايسى ۋاقىتتا مۇشۇ BDTنىڭ ئالىي مەسلىھەتچىلىرى بار، BDTنىڭ ئوخشىمىغان مېخانىزملىرى بار، شۇلار بىلەن قانداق ھەمكارلىشىپ، قانداق خىزمەت قىلىدىغىنىمىزنى، ئۇنى چۈشەندۇق مۇشۇ 20 يىل جەريانىدا. مەسىلەن، BDTنىڭ بىر قانچە مېخانىزملىرى، بىرىنچىسى Universal Periodic Review. ئەمدى بۇ بىراز سىياسىي بىر مېخانىزم، چۈنكى بۇنىڭدا مۇشۇ پۈتۈن BDTغا ئەزا دۆلەتلەرنىڭ ئىنسان ھەقلىرى قەرەللىك كۆزدىن كەچۈرۈش مېخانىزمى دەيدۇ. بۇنى ھەر يىلى، ھەر 4 يىلى بىر دۆلەتنى مۇشۇ مېخانىزم ئارقىلىق تەكشۈرىدۇ، مەسىلەن. بۇنى ئالدىنقى يىلى، 2024 خىتاي ھۆكۈمىتىنى تەكشۈرگەن ئىدى. مۇشۇ جەرياندىمۇ بىز نۇرغۇنلىغان ئۇيغۇر تەشكىلاتلار بېرىپ، مۇشۇ يەردىكى بىر قانچىمىز بېرىپ، مۇشۇ مېخانىزمغا قاتنىشىپ، دوكلاتلارنى سۇندۇق. دوكلاتلارنى سۇنغاندىن كېيىن يەنە مۇشۇ مېخانىزمنىڭ بەزى ئالىي، بەزى سىياسىي دىپلوماتلار ھەممىسى بىلەن كۆرۈشتۇق. ئەمما بۇنىڭ نەتىجىسى ئەلۋەتتە ياخشى بولدى، چۈنكى نۇرغۇنلىغان، بولۇپمۇ غەربتىكى دۆلەتلەر خىتاينى تەنقىدلەپ قىلدى. ئەمما يەنىلا مۇسۇلمان دۆلەتلەر، لاتىن ئامېرىكىدىكى، ئافرىقىدىكى، ئاسىيادىكى دۆلەتلەر خىتاينىڭ تەرىپىدە تۇردى. شۇڭا بۇ بىراز سىياسىي، بۇ بەكمۇ بەك ئەسقېتىدىغان بىر مېخانىزم ئەمەس. لېكىن باشقا كومىتېتلار بار، مەسىلەن، BDTنىڭ ئاياللار كومىتېتى بار، BDTنىڭ مەجبۇرىي تۇتقۇن قىلىنغان خىزمەت گۇرۇپپىلىرى بار، مەجبۇرىي غايىب بولغانلار خىزمەت گۇرۇپپىسى بار ۋە مۇشۇنداق ھەر تۈرلۈك ئوخشىمىغان كومىتېتلار بار. بىز 20 يىلنىڭ ياغى مۇشۇ كومىتېتلار بىلەن، ئەزالىرى بىلەن، رەئىسلىرى بىلەن كۆرۈشۈپ، دوكلاتلارنى سۇنۇپ، ئۆزىمىزنىڭ ۋەزىيىتىمىزنى چۈشەندۈرۈپ، مۇشۇ بولۇۋاتقان، شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى چۈشەندۈرۈپ، بۇلارنىڭ دوكلاتىغا مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى كىردى. بۇلارنىڭ دوكلاتى ناھايىتى مۇھىم، چۈنكى بۇلارنىڭ دوكلاتى مۇستەقىل بىر شەكىلدە ئېلان قىلىنغان دوكلات. ھېچقانداق دۆلەتنىڭ تەسىرى بولمايدۇ، ئۆزگەرتەلمەيدۇ دوكلاتنى. شۇڭا BDTنىڭ مۇشۇ ئارخىپقا كىرگەندىن كېيىن بۇ بىز ئۈچۈن بىر لوببى ئۈچۈن بىر قورال دېسەكمۇ بولىدۇ. ئۇنىڭدىن سىرت يەنە BDTنىڭ بىر قانچە ئالىي دوكلاتچىلىرى بار. بۇنىڭ ئاباي دېگەندەك ئوخشىمىغان تېمىلاردا، تېما توغرىسىدا بار. بۇلار ئەڭ مۇھىم. بىز مۇشۇ بىر قانچە يىلنىڭ ئىچىدە، 2018تىن كېيىن بولۇپمۇ مۇشۇ پائالىيەتلىرىمىزنى مۇشۇ ئالىي دوكلاتچىلار بىلەن بىۋاسىتە ئالاقىلىشىپ، بۇلارنىڭ خىزمەتچىلىرى بىلەن، ئىشخانىدىكىلىرى بىلەن كۆرۈشۈپ، دوكلاتلارنى سۇنۇپ قىلغاندىن كېيىن، بىزنىڭ مەسىلىمىز BDTدا 2018تىن كېيىن ھەر قېتىم دېگەندەك، ھەر قېتىم يىغىندا قويۇلىدۇ ئوتتۇرىغا. ئۇنىڭدىن سىرت يەنە مۇشۇ ئاباي دولقۇن ئەپەندىم دېگەندەك، ھەر 9-ئايدا بىر، 2-ئايدا بىر ۋە 6-ئايدا بىر، بىر يىلدا ئۈچ قېتىم ئىنسان ھەقلىرى كېڭىشى بولىدۇ. مۇشۇ چاغدىمۇ بىز ھەر قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بىر ھەيئەت بېرىپ، لوببى پائالىيەتلەرنى ئۆتكۈزىمىز. بۇ يەردە دىپلوماتلار بىلەن كۆرۈشىمىز، ئوخشىمىغان تەشكىلاتلار بىلەن كۆرۈشىمىز، ئالىي دوكلاتچىلار بىلەن كۆرۈشىمىز ۋە ئالىي High Commissioner، مۇشۇ ئالىي كومىسسارنىڭ ئىشخانىسىدىكى ئەزالىرى بىلەنمۇ كۆرۈشىمىز. ئۇنىڭدىن سىرت يەنە بىر مېخانىزم ئەمدى مېدىيا. بىز نۇرغۇنلىغان قېتىم مۇشۇ 2018تە، مەسىلەن، بىر چوڭ بىر تەكشۈرۈش بولغان خىتاي ئۈستىدە. شۇ چاغدىمۇ بىز مېدىيا ئارقىلىق نۇرغۇنلىغان مۇشۇ بولۇۋاتقان ۋەزىيەت، مۇشۇ 2018، چۈنكى تۇنجى قېتىم BDTدا 1 مىليوندىن جىق ئۇيغۇرلار لاگېرلاردا سولاندى دېگەن مۇشۇ قارار چىققان، دوكلات چىققان. دوكلات چىققاندىن كېيىن بۇنى، چىققاندىن كېيىنلام تۈگىمەيدۇ ئىش. بۇنى پۈتۈن مېدىيالارغىمۇ تارقىتىش كېرەك. شۇڭا بىزمۇ مۇخبىرلار بىلەن دائىم كۆرۈشۈپ، بۇنى ئۇلار ئارقىلىق تارقىتىپ قىلىپ كەلدۇق. ئەمما دېگەنكىدەك، مۇشۇ بىر يىلنىڭ ئىچىدە، بولۇپمۇ BDTنىڭ مالىيە كىرىزىسى چىققاندىن كېيىن، بۇ ئىشلارمۇ بىراز تەس بولدى. چۈنكى ھازىر خىتاي، بۇرۇن ئامېرىكا ئەڭ جىق پۇل بېرەتتى BDTغا. ھازىر خىتاي ئەڭ جىق پۇل بېرىدىغان بولدى. شۇڭا بىزمۇ دەۋاتقان نەرسىمىز، باشقا دۆلەتلەرمۇ، مەسىلەن، گېرمانىيە، فرانسىيە، مۇشۇ دۆلەتلەرمۇ ئوخشاش شەكىلدە پۇلنى كۆپەيتىش كېرەك. چۈنكى ب د ت نىڭ ئىچىدىكى مۇشۇ مېخانىزملارنى ساقلاپ قالىدىغان يەنە پۇل، ئىقتىساد. شۇڭا ھازىر خىتاي، ئۇ ئىقتىساد خىتاينىڭ قولىدا بولغاندىكى، ئۇ تەسىرىمۇ شۇ ئارقىلىق بولىدىكەن. قالغان نەرسىنى يەنە ئىلى سۆزلەشسەك بولىدۇ. رەھمەت. مەن مۇشۇ بىر تەرەپتىن كېلەي. ئابدۇرېشىت ئەپەندى ئەمدى بىراز ئىلگىرى مىللەت ۋەكىللىرى ۋە باشقا ئاممىۋى تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى ئۇيغۇر داۋاسىنىڭ تۈركىيەدىكى ۋە تۈرك دۇنياسى، مۇسۇلمان دۇنياسىدىكى ۋەزىيىتى ھەققىدە خېلى كۆپ مۇلاھىزىلەر، نېمىلەر بولۇندى. ئەمدى تۈرك دۇنياسى دېگەن ۋاقىتتا تۈركىيە دېگەن گەپ ئەمەس. بۇ يەردە قازاقىستان بار، قىرغىزىستان بار، ئازەربەيجان بار، ئۆزبېكىستان بار، بىزنىڭ قېرىنداش جۇمھۇرىيەتلىرىمىز بار. تارىختا بېشىمىزغا كۈن چۈشكەن ۋاقتىدا، مەسىلەن، چار رۇسىيە دەۋرىدە چار رۇسىيەدىن قاچقان بىزنىڭ قازاق ۋە ئۆزبەك قېرىنداشلىرىمىز شەرقىي تۈركىستانغا سىڭىنغان. ئۇ ۋاقىتتا قۇچاق ئېچىپ، ئۇلارغا باشپاناھ بولغان. ھەتتا ئىلى سۇلتانلىقىنىڭ يىمىرىلىشىنىڭ سەۋەبىمۇ، چۈنكى ئۆتكەن ھەپتە مەن ۋاشىنگتوندىن بىزنىڭ ئەسەت ئۇستازىمىز مىشەدە مۇئەللىم بىر ياخشى دوكلات بەردى. شۇ ۋاقتىدىن دېدى، ئەگەر ئىلى سۇلتانلىقى چار رۇسىيە بىلەن سوقۇشۇپ قېچىپ كەلگەن قازاق جەڭچىلەرنى قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلغان، ياق، بىز قايتۇرۇپ بېرەلمەيمىز دەپ رەت قىلغان. بەلكىم قايتۇرۇپ بەرگەن بولسا، قىلغان بولسا، بەلكىم ئىلى سۇلتانلىقى يىمىرىلمىگەن بولاتتى يا كېچىككەن بولاتتى، دېدى. دېمەك، ئۇ تارىخىي بىر ھادىسىلەر، تارىخچىلار باھا بېرىدۇ. دېمەك، تارىخ شۇ جاسارەتنى ئۇيغۇرلار كۆرسەتكەن، شەرقىي تۈركىستانلىقلار كۆرسەتكەن قېرىنداشلىرىمىزغا. ئەمما بىزنىڭ بېشىمىزغا بۇ كۈنلەر كەلگەن ۋاقتىدا ئۇ جاسارەتنى ۋە ياكى ئۇ باشپاناھلىقنى تازا كۆرەلمەيۋاتىمىز. كۆرەلمەيۋاتىمىز. قازاقىستان قايتۇرۇپ بەردى، قىرغىزىستان قايتۇرۇپ بەردى، تاجىكىستان قايتۇرۇپ بەردى، ئۆزبېكىستان قايتۇرۇپ بەردى قېرىنداشلىرىمىز. ھەتتا تۈركىيەدىمۇ قايتۇرۇپ بەرگەن ئەھۋاللار بار. مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى مۇشۇ دۆلەتلەردە قانداق قىلىپ مەۋجۇت ئىمكانىيەتلەر دائىرىسىدە كېڭەيتىشىمىز مۇمكىن؟ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قۇرۇلدى، بىلىسىز. بۇ تەشكىلاتنىڭ ئاساسلىق مەقسىتىمۇ ئۇيغۇرلارغا ۋە ياكى چېچەنلەرگە تاقابىلدۇر. ھازىر بۇنىڭ ئىچىگە نۇرغۇنلىغان تۈرك دۆلەتلەر، ھەتتا تۈركىيەمۇ كىردى ئەمدى. مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە نېمىلەرنى قىلالاش مۇمكىن؟ ھۆرمەتلىك يىغىن باشقۇرغۇچى، قىممەتلىك مېھمانلار. تۈركىيە ۋە تۈرك دۇنياسى بىزنىڭكى قېرىندىشىمىز. ئۇلارنىڭكى بېشىغا كۈن كەلگەن ۋاقىتتا بىز قانداق ئۇلارغا ساھىب چىققان بولساق، بىزنىڭكى بېشىمىزغا كۈن كەلگەن ۋاقىتتىمۇ ئۇلارنىڭكى ساھىب چىققانلىقىغا شاھىت بولۇنۇپ كەلگۈلۈك. تارىختا بۇ بىر نەچچە قېتىم ياشىنارلىق. 1933-يىلدىكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىز يىمىرىلگەن ۋاقتىدىمۇ ئاساسلىق بىر قىسىم كىشىلىرىمىز يەنە شۇ دۆلەتلەرگە ھىجرەت قىلىپ چىققانلىق. 1949-يىلى خىتاي كوممۇنىستلىرى تەرىپىدىن شەرقىي تۈركىستان ئىشغال قىلىنغان ۋاقتىدىمۇ يەنە بىزنىڭكى لىدەرلىرىمىز «ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلدۇق» دېگەن شوئار بىلەن تۈركىيە ۋە باشقا تۈركىستان دۆلەتلىرىگە ھىجرەت قىلىپ چىققان. بۇ ئارقىلىق دىياسپورادىكى، يەنى چەت ئەللەردىكى شەرقىي تۈركىستان داۋاسى باشلانغان. تۈركىيە بۇ داۋامىزنىڭكى بۆشۈكلۈك بىر رولىنى ئوينىغان. بۈگۈن دۇنيانىڭكى ياۋروپادا بولسۇن، ئامېرىكىدا ۋە ياكى كانادا، باشقا نۇرغۇن دۆلەتلىرىدە تۈركىيە بىلەن مۇناسىۋەتلىك، تۈركىيەدە تۇغقان ۋە ياكى تۈركىيەدە ئوقۇغان قېرىنداشلىرىمىز بۇ داۋانىڭكى ئاساسلىق ئالدىنقى سېپىدە رول ئېلىپ داۋام قىلىپ كېلىۋاتىدۇ. ھازىرقى ئەھۋالنى ئېلىپ ئېيتساق، ھازىر تۈركىيە جۇمھۇرىيىتىدە خەلقنىڭكى مۇتلەق كۆپ قىسمى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئازدۇر كۆپتۇر بىلىدۇ. بىراز ئەۋۋەلكى سۆز قىلغۇچىلارنىڭ دەپ ئۆتكىنىدەك، نورمال ئىنسانلارنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسى بىلەن ئالاقىدار بولغۇدەك ئۇنداق ئىمكانى، قابىلىيىتى ۋە كاپاسىتېسى يوق دەپ قارىيالايمىز. ئەمما مەيلى سىياسەت ساھەسىدە بولسۇن، بىلىم ساھەسىدە بولسۇن، شەرقىي تۈركىستان مەسىلىسى ناھايىتى ياخشى بىلىنىگلىك ۋە ھېسداشلىق قوزغىغلىق ۋەزىيەتتە. ھەممە كىشى شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى بىراز ئەۋۋەل ھەل بولۇنۇشى ۋە تۈركىيە دەۋلىتىنىڭكى بۇنىڭدا تېخىمۇ كۆپ رول ئوينىشىنى ئارزۇ قىلىدۇ. لېكىن ئەمدى بىر رېئاللىق قارايدىغان بولساق، رېئاللىقتا دەۋلەتلەرنىڭكى مەنپەئەتى ھەممىنىڭ ئۈستىدە تۇرىدىغانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. دۇنيانىڭ ھەممە يېرىدە شۇنداق بولاۋاتىدۇ. مەيلى بىزنىڭكى قېرىنداشلىرىمىز بولسۇن ۋە ياكى مەيلى باشقىلار بولسۇن، بىرىنچى مەنپەئەت شۇ دۆلەتنىڭ ئۆزىنىڭ مەنپەئەتى بولۇۋاتقانلىقى ئۈچۈن، تۈركىيەنىڭمۇ كېيىنكى ۋاقىتتا غەرب دۇنياسى بىلەن، ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدىكى ئېگىز-پەسلىكلەر، رۇسىيە ۋە خىتاي بىلەن بولغان بىر تەڭپۇڭلۇق مۇناسىۋەتنى ئورنىتىش مەجبۇرىيىتى ھېس قىلغانلىقى ئۈچۈن، ئوچۇق ئاشكارا دەۋلەت ۋە ھۆكۈمەت بولۇش سۈپىتىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىگە پوزىتسىيە بىلدۈرەلمىگەن بولسىمۇ، مۇخالىپەتتىكىلەر، ئۇنىڭدىن كېيىن مېدىيا ئارقىلىق ۋە ياكى بولۇپمۇ مۇشۇ كېيىنكى بىر نەچچە ئاي ئىچىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى تۈركىيەدە ناھايىتى يۇقىرى بىر پەللىگە كۆتۈرۈلگەنلىكىنى كۆرۈۋالالايمىز. بۇ يەردىكى مەسىلە پەقەت شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ تونۇلغان بولۇشىلام ئەمەس، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا پېئلىي نېمىلەرنى قىلالاش، بۇ مۇھىم ئىدى. بۇ يەردە بىزنىڭ مىللەت ۋەكىللىرىمىز ۋە سىۋىل توپلۇم قۇرۇلۇشلىرىنىڭكى كۆپىنچە مەسئۇللىرى ئايرىلىپ قالدى. بۇ يەردىكى خىتاينى ئەڭ كۆپ گېپىنى ئاڭلاتقۇزالايدىغان مەسىلە ئىقتىسادىي مەسىلە ئىدى، تىجارىي مەسىلە ئىدى. بۇ يەردە بىز مىللەت ۋەكىللىرىمىزگە ۋە بۇ مۈسىياد ۋە ياكى تۈسىياد بولسۇن، باشقا شۇنىڭغا ئوخشايدىغان خىتاي بىلەن ئەڭ كۆپ تىجارەت قىلىۋاتقان مۇشۇ قۇرۇلۇشلارنىڭ مەسئۇللىرىغا بۇ دەردىمىزنى ئاڭلاتساق تېخىمۇ ياخشى بولاتتى. ئۇنىڭدىن باشقا ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرى، ھازىر ئەمدى تۈركىستان جۇمھۇرىيەتلىرى دەپ ئاتاش قارار قىلىندى تۈركىيەدە. ئوتتۇرا ئاسىيا سۆزىنىڭكى يېرىگە تۈركىستان جۇمھۇرىيەتلىرى دەپ ئاتىلىدىغان. ئەمدى ئۇلار قۇرۇلغىنىغا 30 نەچچە يىل بولدى، ھازىر 35 يىل بولدى. ئەمدى بۇ 35 يىلنىڭ ياقى تېخى نۇرغۇنلىرى ئۆزىنىڭكى رەسمىي بىر مۇئەسسەسەلەشكەن بىر دەۋلەت سىستېمىنى ئورنىتىپ بولالمىدى. بۇ ئەھۋال ئاستىدا خىتاي بۇ دەۋلەتلەردىن ناھايىتى بەك ياخشى پايدىلىنىپ كەتتى. سوۋېتلار ئىتتىپاقى پارچىلانغان ۋاقتىدا خىتاي بەك ئالاقزادە بولاپ كەتكەن. بۇنىڭكى تەسىرى بىزگىمۇ يېتىپ قالارمۇ دەپ. خىتاينىڭكى بۇرۇن بىر شوئارى بارتى، سوۋېت ئىتتىپاقىنىڭكى بۈگۈنى بىزنىڭكى ئەتىمىز دەيدىغان. شۇڭلاشقا مۇشۇنداق بىر ئىشنىڭ كەپ قېلىشىدىن بەك ئەندىشە قىلغان. لېكىن ئۇزۇن ئۆتمەيلام 1995-يىلغا كەلگەن ۋاقتىدا خىتاي بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭكى پارچىلىنىپ كەتكەنلىكىدىن شۇنچىلىك خۇشال بولدىكى، دېدى، ئەمدى بىزگە پۇرسەت كەلدى. ئەڭ چوڭ بىزنىڭكى رىقابەتچىمىز، ئەڭ چوڭ رەقىبىمىز ئەمدى بۇرۇنقىدەك ئۇنداق كۈچىگە ئىگە ئەمەس. بىز ئەمدى بۇ تۈرك جۇمھۇرىيەتلىرىدە ناھايىتى ياخشى بىر ئىستراتېگىيە بىلەن پىلانلىرىمىزنى ئۇيغۇلايمىز دەپ. 2010-يىلى بۇ ناھايىتى مەشھۇر بىر ماقالە، بەلكى بىر قىسىملىرىمىز بۇنى ئوقۇغان بولۇشىمىز مۇمكىن. خىتاي دۆلەت مۇداپىئە ئۇنىۋېرسىتېتىنىڭكى مۇدىرى، خىتاينىڭكى تۇ گېنېرال بولغان ۋە خىتاينىڭ بۇرۇنقى رەئىسى لى شيەنيەننىڭكى كۈيئوغلى ئىكەن، ليۇ ياجوۋ دەيدىغان بىر گېنېرال بىر ماقالە يازىدۇ. ماقالىسىدا ئەڭ ئاخىرىدىكى قىسقىلام بىر جۈملىسىنى دەيمەن. دەيدىكى، تۈركىستان جۇمھۇرىيەتلىرى، يەنى ئوتتۇرا ئاسىيا، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، تۈركمەنىستان، بۇلار تەڭرىنىڭ خىتايغا بېغىشلىغان بىر پارچە ناھايىتى مۇنبەت بول بىر پاستىسى دەيدىچۇ، تورت. بۇ خىتاينىڭكى ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرىگە قارىتا ئىستراتېگىيىسىنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىزگە ناھايىتى ياخشى كۆرسىتىپ بېرىدۇ. دەيدىكى، ئۇ يەر پەقەت بىزنىڭكى بىر چېگرىمىزلا ئەمەس، غەربكە ئېچىلىشىمىزنىڭكى ۋە بىز ئەۋلادلارنىڭ كەلگۈسىمىزنىڭ كاپالىتى دەپ مۇشۇنداق ئېلان قىلغىلىق. ئەمدى بۇنداق بىر شارائىتتا ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرىدە 1 مىليونغا يېقىن ئۇيغۇر ياشايدۇ دەپ قارايمىز. بۇ يەردە ناھايىتى ئىنسان كۈچى جەھەتتىن ناھايىتى ياخشى بىر ئەۋزەللىكىمىز بار. بۇ يەرگە ناھايىتى كۆپ كۈچ ئاجرىتىشىمىز لازىم. ئۇ يەرگە مېدىيا جەھەتتىن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلققە ناھايىتى كۆپ ئاڭلىتىشىمىز لازىم. ئۇ يەردە ھازىر خىتاي ناھايىتى چوڭ، كۆپ ئويۇنلارنى ئويناپ، ئۇ يەردىكى خەلقلەرنىڭ بىر-بىرسىگە چۈشۈرىدىغان، بىر-بىرسىگە زىددىيەت پەيدا قىلىدىغان، ئۇيغۇرلارغا قارشى ياخشى بولمىغان پوزىتسىيەلەرنى ئوتتۇرىغا چىقىرىدىغان بىر ۋەزىيەت شەكىللىنىۋېتىپتۇ. بۇلارنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىز قولىمىزدىن كېلىدىغاننى قىلىشىمىز لازىم. ئەگەر ۋاقىت بولسا، قالغاننى كېيىنكى يەنە دېيىشىمىز. ھەققىدە سۆزلىشىمىز كېرەكتى. ئۇ توغرۇلۇق يەنە بىردىن بولا. رۇشەن خانىم، سىز ئامېرىكىدا ياشايسىز، ئەمما ئامېرىكىدا ياشىغان بىلەن دۇنيانىڭ ھەممە يېرىدە يۈرۈيسىز، ئامېرىكىدىن جىقراق باشقا يەرلەردە. دېگەندىكىدەك، دۇنيا رەھبەرلىرى بىلەن، سىياسەتچىلەر بىلەن، ئاكتىۋىستلار بىلەن، ھەر تەبىقە ئىنسانلار بىلەن كۆرۈشۈۋاتىسىز. بىراز كىرىش قىسمىدا مەن دەپ ئۆتتۈم، دۇنيانىڭ سىياسىي نېمىسى ئۆزگىرىپ كەتتى، سىياسىتى ئۆزگىرىپ كەتتى، جېئوپولىتىك نېمىسى ئۆزگىرىپ كەتتى. بىزگە پايدىلىق بولغان تەرەپلىرىمۇ بار، پايدىسىز بولۇۋاتقان تەرەپلىرىنىمۇ ھېس قىلىۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە سىزچە، دۇنيانىڭ مۇشۇ كونيۇنكتۇرىدا ياكى مۇشۇ سىياسىتىدە ئەمدى ئۇيغۇر داۋاسىنى قانداق بىر ئىستراتېگىيە بىلەن ئىلگىرى سۈرۈش كېرەك دەپ ئويلايسىز؟ كۆپ رەھمەت. سالام ئەلەيكۇم، قېرىنداشلار. بۈگۈنكىدەك مۇشۇنداق بىر ناھايىتى ئەھمىيەتلىك بىر سورۇندا سىلەر بىلەن بىر يەردە، بىر سورۇندا بولاپ، سىلەرگە بىر سۆزلەش پۇرسىتى بولغىنىغا كۆپ مىننەتدارمەن. مەن مەرھۇم دادام ئابباس بۇرھاندىن 10 نەچچە ياش ۋاقتىمدا، ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان ۋاقىتلىرىمدا ئۈچ ئەپەندىنىڭ ھېكايىلىرىنى ئاڭلىغان. مەسئۇد سەبرى بەيكوزىنى بولسا بىر ئەسكىرىي بىلىملارغا ئىگە بولغان قوماندان دەيتتى. مۇھەممەد ئىمىن بۇغرا ئەپەندىمنى بولسا دىنىي بىر ئۆلىما ۋە بىر زىيالىي، بىر تارىخچى دەپ تونۇشتۇرىدىغان. ئاندىن ئىسا يۈسۈپ ئالپتېكىن چوڭ دادىمىزنى بولسا بىر دىپلومات، سىياسىيون دەيدىغان. ھەم ماڭا شۇ ۋاقتىدىن تارتىپ مۇشۇ ئۈچ تەرەپنىڭ بىرلىشىپ تۇرۇپ، ئۇزۇن يىل ئىنقىلاب قىلغانلىقىنى، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى، خەلقىمىزنىڭ ھۆرلۈكى ئۈچۈن بىر ئۆمرىنى بەرگەنلىكىنى سۆزلەپ بېرىدىغان. بۈگۈنكى كۈنگە كەلگەن ۋاقتىمىزدا بىز ئىنتايىن بىر ھەل قىلغۇچ، مۇھىم بىر شارائىتتا تۇرۇۋاتىمىز. ۋەتەندە بولسا خەلقىمىزنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئەھۋالى تېخى تۈگىگىنى يوق. ناھايىتى جىددىي ھالدا داۋام قىلىۋاتىدۇ. چەت ئەللەردە بولسا، مەيلى ئامېرىكىدا بولسۇن، ياۋروپادا بولسۇن، كۆپ نەرسىلەر ئۆزگىرىپ كېتىپ بارىدۇ. دولقۇن ئەپەندىم دەپ ئۆتكەنگە ئوخشاش، ئىنسان ھەقلىرى دېگەن بۇ ئۇقۇم ئارقا ئوچاققا قويۇپ قويۇلۇپ، ئۆزلىرىنىڭكى دۆلەت بىخەتەرلىك مەنپەئەتى بىرىنچى بولۇۋاتىدۇ. ئامېرىكىدىمۇ ھازىر بۇرۇن human rights، ئىنسان ھەقلىرى دەيتتۇق، ھازىر ئۈچىنچى، نېمە، ئىككىنچى ترامپ ھۆكۈمىتى بىلەن بۇ تۇغما ھەق، يەنى ئەقەللىي تەبىئىي ھوقۇققا ئۆتۈۋاتىدۇ. بۇنداق شارائىتتا بىز، بىزنىڭكى ھەممىمىزنىڭ، پۈتۈن تەشكىلاتلار، پۈتۈن ئېقىملىرىمىز، ئاكادېمىكلار، دىنىي ئۆلىمالىرىمىز، سىياسىيونلىرىمىز، تەشكىلاتلىرىمىز، ئادۋوكاتلىرى، نېمە، مۇشۇ پائالىيەتچىلىرىمىز، ھەممىمىزنىڭكى بىرلىشىپ تۇرۇپ قىلىدىغىنىمىز، مەيلى ئامېرىكىغا بولسۇن، مەيلى غەرب دۆلەتلىرىگە بولسۇن، مەيلى مۇسۇلمان قېرىنداش ئۆلكىلەرگە بولسۇن، سىلەرنىڭ دۆلەتلىك بىخەتەرلىك مەنپەئەتىڭلار خىتاينى جاۋابكارلىققا تۇتۇشتىن كېلىدۇ. سىلەرنىڭ دىنىي ھەق-ھوقۇقۇڭلار خىتاينىڭكى دىنغا قارشى ئېچىۋاتقان ئۇرۇشىنى توختىتىش بىلەن كېلىدۇ. سىلەرنىڭ 70-80 يىلدىن بېرى قىممەت قارىشىنى يېتىلدۈرۈپ، دېموكراتىيە، ئەركىنلىك دېگەنلىرىڭلار خىتاينى جاۋابكارلىققا تارتىشتىن كېلىدۇ دېگەن مۇشۇ ئۇقۇمنى تەڭ ئېلىپ مېڭىشىمىز كېرەك. مەسىلەن، 3-4 يىلدىن بېرى ئۇكرائىنادا رۇسىيەنىڭ، پۇتىننىڭكى قانۇنسىز بېسىپ كىرىشى بىلەن بۇ جەڭ بولاپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ جىددىي ئەھۋال بىر چەتكە تاشلىنىپ قالغاندەك بولۇۋاتىدۇ. ئەمما بىز شۇنىمۇ، پۇتىننىڭ كەينىدە شى جىنپىڭ بار، رۇسنىڭ كەينىدە خىتاي بار. ھازىر مانا فەنتانول ئامېرىكىدا ناھايىتى چوڭ بىر پروبلېما بولۇۋاتىدۇ. فەنتانول دېگەن ھېلىقى بىر زەھەرلىك چېكىملىك. بۇنى سۆزلىگەن ۋاقتىدا بىز ھەر زامان فەنتانولنى خىتاينىڭ ئاشۇ ئامېرىكىغا مۇشۇنداق ئەۋەتىشى، غەربكە چېچىشى، خىتايدىكى ئەپيۈن ئۇرۇشىغا قارىتا ئۆچ ئېلىش دېگەن مۇشۇ نۇقتىنى ئۇقتۇرۇشىمىز لازىم. ئەگەر ئامېرىكىدا پاراۋانلىق ياكى ترامپ ھۆكۈمىتىنىڭكى ئامېرىكا بىرىنچى دېگەن بۇ ئۇقۇم بولىدىغان بولسا، ئۇنىڭ ئۈچۈنمۇ خىتايدىكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكلەرنى توختىتىش بۇنىڭ ئەڭ ھەل قىلغۇچ بىر ئامىل ئىكەنلىكىنى تونۇشتۇرۇشىمىز لازىم. ئىشقىلىپ، خىتاي دېگەن ۋاقتىدا ئۇيغۇرلار، خىتاي بىلەن سودا تىجارەت دېگەن ۋاقتىدا ئۇيغۇرلار، ئۇيغۇر سويقىرىمى، مەيلى سولچىلار بولسۇن، لىبېرال ھېلىقى كىشىلىك ھوقۇق ياكى بولمىسا ھەر تۈرلۈك ھوقۇقلارنى دەيدىغانلار بولسۇن، ئۇلارنىڭ يېنىغا كەلگەن ۋاقتىمىزدا ئاياللارنىڭ بېشىغا كېلىۋاتقان مەجبۇرىي تۇغدۇرماسلىق نېمىلىرى، بالا چۈشۈرۈش، زورلا خىتايلار بىلەن توي قىلغۇزۇش، مۇشۇ مەسىلىلەرنى سۆزلىشىمىز لازىم. ھەممە يەردە، ھەر قانداق ۋاقتىدا بۇلارنىڭ ئۆزىنىڭ مەنپەئەتىگە تاقاپ تۇرۇپ سۆزلىگىنىمىزدە، ئانىڭدىن كېيىن ھازىرقى سىياسىي نېمىدە بىز ئۆزىمىزنىڭ مەنپەئەتىمىزنى قوغداپ قالالايمىز دەپ ئىشىنىمەن. بۇنىڭ ئۈچۈن بىز 1 مىليوندىن 3 مىليونغىچە ئۇيغۇر جازا لاگېرلىرىدا دېسەك، بۇ بىر ستاتىستىكا. بايا ماۋۇ ئىدرىس شاھىن بەي قايتا-قايتا دەپ ئۆتتى. سۆزلىگەن ۋاقتىمىزدا ئاڭلىغۇچىلارنىڭ ئەقلىغىلام ئەمەس، يۈرىكىگە خىتاب قىلىشىمىز لازىم. يۈرىكىگە خىتاب قىلىش ئۈچۈن پەقەتلا ستاتىستىكا يا نومۇرلار ئەمەس، بىردىن-بىردىن ئاشۇ بىز بىلگەن، تونۇغان ئائىلە تاۋابىئاتلىرىمىز، قولۇم-قوشنىلىرىمىز، زىيالىيلىرىمىز، ئىلھام توختىغا ئوخشاش، راھىلە داۋۇتقا ئوخشاش، يالقۇن روزىغا ئوخشاش، ئابدۇقادىر جالالىدىنغا ئوخشاش، ئۆزىمىز بىلگەن ھەر بىر ھېكايىنى شۇ ئىنساننىڭكى بېشىغا كەلگەن كەچۈرمىشلىرى بىلەن سۆزلەپ ئۆتۈشىمىز لازىم. بۇ ئىرقىي قىرغىنچىلىققا بىز ئىسىم قويۇشىمىز، ھېكايىسىنى تونۇشتۇرۇشىمىز، ئۇلارنىڭ خاراكتېرىنى، ئىنسانلىقىنى تەسۋىرلىشىمىز لازىم. شۇنداق قىلغان ۋاقتىمىزدا ئاڭلىغۇچىلار پەقەتلامۇ ئاڭلاپ، شۇ مىنۇتنىڭ ئۆزىدە ئازراق بىزگە ھېسداشلىق قىلىپ، ۋاي بىچارە مىللەت دەپ ئۆتۈپ كەتمەيدۇ. مەن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن يەنە قاچان يەنە بىر نېمە بار. مېنىڭ دادامنىڭكى ماڭا داۋاملىق كىچىكىمىزدە بىزگە ئائىلىمىزدە دەپ بېرىدىغان بىر ھېكايە بىلەن سۆزۈمنى تۈگىتەي. بۇنى دېيىشىمنىڭكى سەۋەبى، مەن بېشىدا دەپ ئۆتكىنىمدەك، ھەممە تەرەپنىڭكى بىرلىشىشى، بىر بىرلىك سەپ قۇرۇش ھازىر بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم ۋە ھەل قىلغۇچ بىر ئامىل بولۇپ قالدى. بۇرۇنقى ئوخشاش ئا تەشكىلاتتى، ما تەشكىلاتتى، ئا گۇرۇپپىنىڭكىتى، ما گۇرۇپپىنىڭكىتى دەپ يۈرسەك، يەنە بىر قېتىم بىز پۇرسەتنى قولدىن بېرىپ قويىمىز. خۇددى مانچۇرىيە داينېستى يىمىرىلگەن ۋاقتىدا بىز ئۆزىمىزنىڭ ئىچىمىزدە قېلىپ، ھېچنېمىگە ئۈلگۈرەلمەي قالغىنىمىزغا ئوخشاش. بايىتىن بېرى سۆزلەپ ئۆتۈۋاتىمىز. 33-يىلى، 44-يىلى دۆلەتلىرىمىز قۇرۇلغان ۋاقتىدا، مىليونلىغان شېھىتلەرنى بەرگەن ۋاقتىمىزدا، قان تۆككەن ۋاقىتلىرىمىزدا يەنىلا بىزنىڭ ھەممە تەرەپنىڭ بىرلىشىپ تۇرۇپ، بىرلىك سەپ قۇرۇپ، بىرلىكتە ئىنقىلاب قىلالمىغانلىقىمىز سەۋەبىدىن مانا بۈگۈن بىز ناھايىتى ئېچىنىشلىق ئەھۋاللاردا تۇرۇۋاتىمىز. ھەتتا مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ دەسلەپكى مەزگىللىرىدە، 2014 لوپنۇردا بىرىنچى قېتىم جازا لاگېرى قۇرۇلغان ۋاقتىدا ياكى بولمىسا 2017-يىلى 4-ئايدا 1 مىليون ئۇيغۇرنى جازا لاگېرىغا تۇتۇپ ئەكىرىپ كەتكەن ۋاقتىدا بىز يېتىشەلمىدۇق. چۈنكى بىز ئۆز ئىچىمىز بىلەن قالغان، ئۆزىمىزنىڭ ئارىسىمىزدىكى كەيئاسلارنىڭ ئىچىدە قالغانتۇق. تەشكىلاتلار ئارا ياكى بولمىسا كىشىلەر ئارا ئاشۇنداق ئۇششاق-چۈششەك جەڭ-جېدەلنىڭ ئارىسىدا قالغانتۇق. شۇنىڭ ئۈچۈن خىتاي نېمە ئىش قىلىۋاتىدۇ، قا تەرەپكە كېتىپ بارىدۇ، توغرا پەرەز قىلالمىدۇق. بۈگۈنكى كۈنگە كەلگەن ۋاقتىدا، مانا ئۆتكەن ھەپتە دولقۇن ئەيسا ئەپەندىم بېرىپ قاتنىشىپ كەلدى. ئامېرىكىدا ۋاشىنگتوندا 20 تەشكىلات بىرلەشكەن ھالدا، بۇنىڭ ئىچىدە 13 ئۇيغۇر تەشكىلاتى بىرلەشكەن ھالدا 3-4 كۈن بىرلىكتە پائالىيەت قىلدۇق. ئەمدى مەن بايىقى دادامنىڭ ھېكايىسى بىلەن تۈگىتەي، جېنىم گېپىم چېچىلىپ كەتتى. كىچىكىمىزدە دادام داۋاملىق بىزگە مۇنداق بىر نەرسىنى دەپ بىزگە دەرس بېرىدىغان. بىر بوۋاينىڭكى 10 بالىسى باركەن. قىز ئوغۇل بولۇپ 10 بالىسى باركەن. شۇڭا بۇ بوۋاينىڭكى ھاياتى، يېشى چوڭ بولۇپ، سالامەتلىكى ئاجىزلىغان ۋاقتىدا، بالىلىرىغا دەپ 20 تال چىۋىق ئەكەلگۈزىدىكەن. ئەكەلگۈزۈپ، دەسلەپتە 10 تالنى ھەممە بالىلىرىغا، قىز ئوغۇل ھەممىسىگە بىر تالدىن بېرىپ، ما چىۋىقنى ئوشتۇڭلار دەيدىكەن. ناھايىتى ئاسانلا ھەممىسى ئوشتۇپ، ئوشتۇپ، 10 دانە چىۋىقنى ئوشتۇپ تاشلاپ بېرىدىكەن. ئىككىنچى قېتىم 10 دانە چىۋىقنى بىرلەشتۈرۈپ، توپ قىلىپ تۇتۇپ تۇرۇپ، ھەر بىر بالىسىغا بىردىن بېرىدىكەن. نە قىزى، نە ئوغلى ھېچكىم ئۇنى سۇندۇرالمايدىكەن. دېمەك، بىز بىرلەشكەن ۋاقتىمىزدا دىنىي ئېقىم، زىيالىيلار ئېقىمى، سىياسىي تەشكىلاتلىرىمىز، داۋاگەرلىرىمىز ھەممىمىز بىرلىككە كېلىپ، بىر بىرلىك سەپ قۇرۇپ، بىرلىكتە ھەرىكەت قىلغان ۋاقتىمىزدا ھەرقانداق كۈچكە كۈچىمىز يېتىدۇ. رەھمەت. رەھمەت. غەيۇر ئەپەندىم، سىز دۇنيا قۇرۇلتىيىنىڭ بېرلىن ئىشخانىسىنىڭ مۇدىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن، مۇشۇ بولۇپمۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى باشلانغاندىن كېيىن گېرمانىيە پارلامېنتىدا، ھۆكۈمىتىدە ۋە گېرمانچە سۆزلەيدىغان دۆلەتلەر نېمىسىدە ناھايىتى ئاكتىپ پائالىيەتلىرىڭىزنى داۋام قىلىپ كەلدىڭىز. ئەمدى گېرمانىيە ياۋروپانىڭ بىر موتورى ۋە دۇنيانىڭمۇ ئۈچىنچى چوڭ ئىقتىسادى، ئامېرىكا، خىتايدىن قالسا ئۈچىنچى چوڭ بىر ئىقتىساد، مۇشۇنداق بىر دۆلەتتە تۇرۇۋاتىمىز، مۇشۇ دۆلەتتە پائالىيەت قىلىۋاتىسىز. ئەمما كۆرۈۋاتىمىز، بۇ ئۇكرائىنا سوقۇشلىرىمۇ بىزنىڭ داۋايىمىزغا تەسىر قىلىۋاتىدۇ. گېرمانىيەمۇ 640 مىليارد دوللارلىق بىر دۆلەت مۇداپىئە خامچوتىنى ماقۇللىدى. بۇ پۇلنى شۇ يەر بۇ يەردىن نېمە قىلىدىغان گەپ. بۇلارنىڭ نېمىسىدىمۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە بىر راپتىن قالدۇرۇلۇپ، بۇ يەرگە قويۇپ قويۇلۇپ، ئاساسىي جەھەتتىن دۆلەت مۇداپىئەسى قانداق قوغداپ قالىمىز رۇسىيەدىن دەيدىغان نەرسە. مۇشۇنداق بىر ۋاقىتتا ئۇيغۇر داۋاسىنىڭكى ياۋروپادىكى، جۈملىدىن گېرمانىيەدىكى ۋەزىيىتىگە، تەرەققىياتىغا، ھازىرغىچە نەتىجىلەر بولدى. ھازىرغىچە بولغان تەرەققىياتى ۋە كەلگۈسىگە قانداق قارايسىز شەخسەن؟ رەھمەت. مەن، مۇھىم بىر سوئال بولدى ھەقىقەتەن. شۇ نۇقتىنى دېگۈم كېلىدۇ، مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى بۈگۈنگىچە قوبۇل قىلغان، ئېتىراپ قىلغان 12 دۆلەت ۋە دۆلەت دەرىجىلىك ئورۇنلار بار. ئاشۇنىڭ ئىچىدە يەتتىسىلا ياۋروپادىن. مۇشۇنىڭدىن بۇ ئۇيغۇر مەسىلىسىنىڭكى، يەنى ياۋروپانىڭكى ئۇيغۇر مەسىلىسىدە قانچىلىك مۇھىم رول ئوينايدىغانلىقىنى كۆرۈۋالساق بولىدۇ. بايام مەندىن ئاۋۋال سۆزلىگۈچىلەر ناھايىتى روشەن ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. ياۋروپا، بولۇپمۇ ئامېرىكا بۇ دۆلەت، ب د ت غا ئوخشايدىغان مۇھىم قۇرۇلۇشلاردىن چېكىنىپ چىققاندىكىن، بۇ يەردە مۇشۇ ئىنسان ھەقلىرىنى رىغبەت، يەنى كۈچ ئالدىغا سىلجىتىدىغان، ئىنسان ھەقلىرىگە ئەڭ ئىگە چىقىدىغان شۇ ياۋروپادىن باشقا دۆلەتلەر قالمىغۇلۇق. مۇشۇنىڭدىنمۇ ياۋروپا دۆلەتلىرىنى ھەم شۇ ياۋروپانىڭكى ئەڭ غول ھەرىكەتلەندۈرگۈچ موتورى بولغان دۆلەتلەرنىڭ بىرسى، يەنى گېرمانىيەنىڭكى رولىنى ناھايىتى مۇھىم بولغانلىقىنى ئاشۇنىڭغا قاراپ ھېس قىلساق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە دۇنيانىڭكى خېلى يەرلىرىدىكى ئىشخانىلارنى تەسىس قىلدۇق. مۇشۇ ئىشخانىلارنىڭكى گېرمانىيە تەسىس قىلىشنىڭ سەۋەبىنىڭ يەنە بىر تەرىپى شۇ. ياۋروپانىڭ مۇھىم بولغانلىقى، جۈملىدىن گېرمانىيەنىڭ مۇھىم بولغانلىقى. نېمىشقا؟ ياۋروپا 20دىن ئارتۇق يەككە دۆلەتتىن تەشكىل تاپقان. شۇنداق بولغاچقىكەن، بۇنىڭدا شۇ بۇ دۆلەتلەرنىڭكى سىياسىي ئىستراتېگىيەسىنى بەلگىلەيدىغان ۋە ئۇلارنى يېتەكلەيدىغان ئىككىلا غول دۆلەت بار. ئۇ بولسىمۇ گېرمانىيە ۋە فرانسىيە. شۇڭا مۇشۇ نۇقتىلاردىن چىقىش قىلىپ تۇرۇپ، بىزنىڭكى بۇ بېرلىن ئىشخانىسىنىڭكى بولغانلىقىنىڭكى ئەھمىيىتىنى شۇنىڭغا قاراپ بىلسەك بولىدۇ. ئەلۋەتتە، بۇ يەردە ئاۋاي دېگەندەك بىر قانچە خىرىسلار بار. ئۇكرائىنا ئۇرۇشى يۈز بەرگەندىن كېيىن، گېرمانىيەدە، جۈملىدىن ياۋروپادا، ياكى ياۋروپادا، جۈملىدىن گېرمانىيەدە تۇيۇقسىز بۇ دۆلەت بىخەتەرلىك ئەندىشىسى ئالدىنقى كۈن تەرتىپكە ئۆتتى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، يەنى دۇنيادا ئىنسانىيەتنىڭكى مىسلى كۆرۈلمىگەن سوقۇشى بولغان ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاياغلىشىپ 75 يىلدىن كېيىن يەنە بىر قېتىملىق چوڭ كۆلەملىك ئۇرۇش ياۋروپانىڭ بوسۇغىسىغا كەلدى. بۇ، مۇنداقچە ئېلىپ باققاندا، تۈزۈك تەييارلىقسىز تۇرغان ياكى بەك بۇنداق بىر ئۇرۇشنى كۈتمىگەن ياۋروپا دۆلەتلىرىنىڭكى جۈملىدىن گېرمانىيەنى تەمتىرىتىپ قويدى. ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ دۆلەتكە نۇرغۇنلىغان ئەندىشىلەرنى، يەنى بۇرۇندىن بارغان بۇ ئەندىشىلەرنى تېخىمۇ بەك كۈچلەندۈرۈپ قويدى. ئۇ دۆلەت بىخەتەرلىك ئەندىشىسى بايام سىز سۆزلەپ ئۆتتىڭىز. بۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە بۇ گېرمانىيەدە باشقا ئەندىشىلەرمۇ، يەنى بۇرۇندىن بولغان، ئەمما مۇشۇ ئۇرۇشنىڭكى كۈچىيىشى بىلەن، ئۇزۇنلىشىشى بىلەن، بۇ جەمئىيەتنىڭ ئاستىغا يوشۇرۇنۇپ ياتقان نۇرغۇنلىغان مەسىلىلەر، مەسىلەن، ئىرقچىلىق. مۇشۇ يەردە بۇ سورۇن، مۇشۇ يىغىندا ئولتۇرغان مۇتلەق كۆپ قىسىم قېرىنداشلار ياۋروپا قىتئەسىدىن. ھەممىمىز ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتتىكى ئەھۋالنى ئوبدانراق بىلىمىز. مۇشۇ نۇقتىدىن قارىساقمۇ، ھازىر بۇ ياۋروپادىكى ئىقتىسادنىڭكى ئۈزلۈكسىز چېكىنىشى، ئىرقچىلىقنىڭ كۈچىيىشى ۋە شۇنىڭغا ئوخشايدىغان مەسىلىلەر بىلەن بۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسى بىراز كەينى تەرتىپكە چۈشۈپ قالىدىغان بىر ئەھۋال بار. ئەمما بۇ دېگەنلىكنىڭ ئۆزى بۇ مەسىلىلەرنى ھېچقانداق راۋاجلاندۇرغىلى بولمايدۇ دېگەنلىك ئەمەس. جۈملىدىن، بىز شۇ نەرسىنى ئۇنتۇماسلىقىمىز كېرەككى، ياۋروپادىكى غول دۆلەتلەرنىڭكى ۋە شۇنداقلا ياۋروپانىڭكى، گېرمانىيەنىڭكى دۆلەت قۇرۇش غايىسى، تەۋرەنمەس پىرىنسىپلىرىنىڭ بىرسى ئىنسانىيەتنىڭكى، يەنى ئىنساننىڭ ھەق ھوقۇقلىرى، ئىززەت ئابرۇيى ۋە ئادالەتتىن ئىبارەت. ياۋروپا ئىتتىپاقىنىڭكى قۇرۇش غايىسىمۇ بۇنىڭدىن ئىبارەت. بۇ ئۇكرائىنا ئۇرۇشى بولامدۇ، بولمامدۇ؟ ياكى يەنە باشقا ئىش بولامدۇ؟ بۇ، ئۇ تەۋرەنمەيدىغان ئېتىقاد. چۈنكى بۇ دۆلەتنى، بۇ دۆلەت، بۈگۈنكى دۆلەتنى بۈگۈن قىلىپ تۇرغان بۇ مۇشۇ پىرىنسىپلار ئەمدى. شۇ، بۇ ئۆزگەرمەس پىرىنسىپلار بولغانلىقى ئۈچۈن، بىز بۇ يەردە مەسىلىمىزنى يەنىلا مۇشۇ پىرىنسىپلارغا تايىنىپ تۇرۇپ راۋاجلاندۇرۇش ئىمكانىيىتىمىز بار دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا يەنە بايام سۆزلەپ ئۆتتۈم. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئوخشايدىغان دۆلەتلەردە، دۆلەتلىك قۇرۇلۇشلاردا ھازىر ئامېرىكا چېكىنىپ چىققاندىن كېيىن، بۇ غەرب دۆلەتلىرىنىڭكى، جۈملىدىن گېرمانىيەگە ئوخشايدىغان دۆلەتلەرنىڭكى رولى تېخىمۇ بەك گەۋدىلەنمەكتە. خىتاينىڭكى ئىنسان ھەقلىرى ۋەزىيىتىنى ئۇنىۋېرسال كۆزدىن كەچۈرۈپ چىقىدىغان چوڭ پروگراممىلار، مەسىلەن، قەرەللىك ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش پروگراممىسى دەيمىز. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ۋەزىيىتىنى تەكشۈرۈش قارار لايىھىسىنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى دەيمىز. مۇشۇنىڭ ھەممىسىدە ياۋروپا دۆلەتلىرىنىڭكى پەۋقۇلئاددە زور كۈچى بار. شۇڭلاشقا، بىز بۇ بوشلۇقلاردىن پايدىلىنىشنى ئۇنتۇماسلىقىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا يەنە ياۋروپا ئىتتىپاقىنىڭكى ئومۇمىي قۇرۇلمىسىدا ۋە شۇنداقلا گېرمانىيەنىڭكى دۆلەت قۇرۇلمىسىدا ئىنسان ھەقلىرى سىستېمىنىڭ ئىچىگە كىرگۈزۈۋېتىلگەن. يەنى، ياۋروپانىڭ ئىچىدە تىجارەت قىلىمەن دېگەن ھەر قانداق، يەنى شىركەتلىرى بولسا، ئۇنىڭ ئىچىدە ئەلۋەتتە خىتاي شىركەتلىرىمۇ بولۇپ، ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ يەرنىڭكى ئىنسان ھەقلىرى ۋە ئەمگەكچىلەر ھوقۇقىغا ئىبارەت پىرىنسىپلارغا رىئايە قىلىشى مەجبۇر، شەرت. بۇمۇ بىزنىڭكى بىر چوڭ بوشلۇقىمىز بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ يېقىنقى كۈنلەردىن بۇيان ئالدىنقى كۈن تەرتىپكە كېلىۋاتقان دۆلەت ھالقىغان باستۇرۇش مەسىلىسى. بۇ مەسىلىلەر بۇرۇنقى ۋاقىتلاردا قانداقتۇر ئۇيغۇرلار ۋە بىر قانچە گۇرۇپپىلارنىڭكى شەخسىي مەسىلىسىدەك كۆرۈنگەن بىلەن، يەنى ھازىر بولغان ۋاقىتتا بۇ دۆلەتنىڭكى ئىگىدارچىلىق ھوقۇقىغا، دۆلەتنىڭكى ئىگىدارچىلىق ھوقۇقىغا ۋە ئۇلارنىڭكى ئىززەت ھۆرمىتىگە بىۋاسىتە دەخلى يېتىدىغان بىر مەسىلە سۈپىتىدە قوبۇل قىلىنماقتا. مۇشۇلارمۇ ئاباي دېگەندىكىدەك، ياۋروپادا ئىزچىل كۈچىيىۋاتقان ئىرقچىلىق، ياۋروپادىكى ئۇرۇش ۋەھىمىسى ۋە شۇنداقلا ئىقتىسادىي جەھەتتىكى كاساتلىشىشتىن ئىبارەت مۇشۇنداق چوڭ ۋەزىيەت ئاستىدىمۇ يەنىلا بىزگە بىر قانچە مۇھىم پۇرسەتلەرنى تەمىن ئېتىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت. كۆپ رەھمەت. ئابدۇكېرىم ئابدۇراخمان ئەپەندىم ياپونىيەدىن كەلدى، ئۇزاقتىن. ئەمدى بۇ ياپونىيە خىتايغا قوشنا. ما يەردە ئولتۇرۇۋاتقان ھەممىمىزگە قارىغاندا ئورتا ئاسىيا بىلەن قوشنا، غەربىي تۈركىستان دەيدىغان بوپتۇق، تۈركىستان جۇمھۇرىيەتلىرى دەيدىغان بوپتۇقما؟ تۈركىيەدە. ۋە ياپونىيە خىتاي بىلەن قوشنا، تارىختا سوقاشقان ۋە ياپونىيە خىتاي مۇناسىۋەتلىرى داۋاملىق چۈشۈپ چىققان بىر دولقۇنسىمان بىر مۇناسىۋەتنى شەكىللەندۈرۈپ كەلگەن. بۈگۈنكى كۈندە ئىنتايىن كەسكىن بىر ۋەزىيەت ئىچىدە ياپونىيە بىلەن. بولۇپمۇ ھازىرقى يېڭى باش مىنىستىر تاكايچى خانىم چىققاندىن كېيىن، تېخىمۇ جىددىيلىشىپ كەتتى. جىددىيلىشىپ كەتتى. بىز تېخى ئۆتكەن بىر ئىككى-ئۈچ ھەپتىنىڭ ئالدىدا رەئىس بىلەن ياپونىيەگە باردۇق. ياپونىيە پارلامېنتىدا ھۆكۈمەت، پارلامېنت رەھبەرلىرى بىلەن كۆرۈشتۇق. ئەمدى ياپونىيەدىكى ئۇيغۇر داۋاسىنىڭكى پەرقى باشقا دۆلەتتىكىگە قارىغاندا بىراز پەرقلىق. ياۋروپادا بولسۇن، ئامېرىكا ۋە تۈركىيە، باشقا دۆلەتلەردە بۇ داۋانى جىقراق، ئەلۋەتتە، ئۇيغۇر جامائىتىنىڭ كۈچىگە تايىنىپ ئېلىپ كېتىپ بارىمىز. ئەمما ياپونىيەدە ئاساسەن ياپونلۇقلارنىڭكى قوللىشى بىلەن كېتىپ بارىلىدۇ. بىراز پەرقلىق بار، جۇگرافىيە جەھەتتىن. ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ سىز رەئىس بولدىڭىز. ئانىڭدىن ناھايىتى ئاكتىپ بىر پائالىيەت قىلغان بىر تەشكىلات، ھازىرغىچە پائالىيەتلەر ناھايىتى ئاكتىپ كېتىپ بارىدۇ. مۇشۇ قىلىش جەريانىدا ۋە ياپونىيە پارلامېنتلىق ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىمۇ دۇنيادىكى ئەڭ چوڭ ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىلىرىدىن بىرسى. مۇشۇ پائالىيەتلىرىڭىز جەريانىدا ئاۋۋالدا بىراز مەلۇمات بەرگەچ، قانداق بىر تەجرىبىلەرنى يەكۈنلىدىڭلار، قانداق بىر قىيىنچىلىقلار بولۇۋاتىدۇ؟ دولقۇن ئەپەندى، رەھمەت. قېرىنداشلار، ھەممىڭلارغا ياخشى سالاملار بولسۇن. سوئالىڭىزغىمۇ رەھمەت. ئەسلى مەن ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسلىكىنى خىزمىتىنى 3 يىل قىلدىم. ھازىر ئايرىلغىلى 2 يىل بولدى. ھەم ئۇ رەھبەرلىك قاتلىمىدا ئەمەسمەن. شۇڭلاشقا ئەگەر بۈگۈن پۇرسەت بولغان بولسا، ھازىرقى ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەھبەرلىك قاتلىمىدىكى قېرىنداشلىرىمىز بۈگۈن يىغىنىمىزغا كېلەلىگەن بولسا، شۇلار دوكلات بەرگەن بولسا، دوكلاتىنىڭ قايىلچانلىقى تېخىمۇ يۇقىرى بولاتتى. شۇنداق بولسىمۇ، ئەمدى ئۇلارغا ۋاكالىتەن مەن بىلگىنىمنى سۆزلەپ ئۆتەي دېدىم. ئەلۋەتتە، بۇ نەق مەيداندىن تارقىتىلىپ بولغاچقا، چوقۇم ساۋۇت كۆرىدۇ دەپ ئويلايمەن. ئەگەر تولۇق دېيەلمەي قالغان ھەمدە بەزى بىر خاتا كەتكەن يەرلەر بولسا، چوقۇم توپتا تۈزىتىپ، تولۇقلاپ قويىدۇ. شۇڭلاشقا ئۇنىمۇ ساقلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. راست دېگەندەك، ئەمدى ياپونىيە بىزە پەرقلىنىدۇ، چۈنكى ئۇنىڭمۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ھېلىقى ئۆزىنىڭ ئۆتكۈزگەن خاتالىقىم بار دەيدىغان بىر خىل سىياسەتتىن بېسىم بار. بېسىم بولغاچقا، شۇڭا ئالدىراپ ئۇلار باشقىلارنى، باشقا دۆلەتلەرنى تەنقىد قىلالمايدۇ بۇلار. ھازىرغىچە قىلىپ باقمىغان. ئاشۇ نەچچە يىلنىڭ ئالدىدا ئەمدى ئۇيغۇر مەسىلىسى توغرىسىدا ئاشۇ خىتاينىڭ ئىسمىنى ئاتىيالماي، مۇشۇنداق ئۇيغۇردا ئىرقىي قىرغىنچىلىقنىمۇ ئىشلەتمىدى ئەمدى. بىر بېسىم بولۇۋاتىدۇ، شۇڭلاشقا بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك دەپ شۇ گەپنى ئاران دېيەلىگەندە، ئۇنىڭ ئىچىدە خىتاي دەيدىغان ئىسىممۇ يوق. ئۇمۇ بىر غۇلغۇلا بولۇپ كەتكەن. ئەمدى قالغان ئىشلارنى دېسەك، ئەمدى ئالدى بىلەن ئەلۋەتتە پېشقەدەملەرگە رەھمەت ئېيتىمىز. چۈنكى بىزمۇ، مەنمۇ يېرىم يولدىن ئەمدى يېڭى داۋاغا كىرگەن ۋاقتىدا نېمە قىلىش كېرەكلىكىمىزنى بىلمەيمىز. شۇ چاغدا ئەمدى كۆپرەك ياپونىيەگە كەلگىنى ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن دولقۇن رەئىس بولدى. شۇنىڭ بىلەن ئۇزاقتىن ئۇزاق بىر سۆھبەتلەردە بولدۇق. شۇ چاغدا قىلغان سۆھبەتلىرىمىزدە بەلكىم 1000 سۆز ئىشلەتكەندۇ يا 1000 جۈملە ئىشلەتكەندۇ. لېكىن بىزگە بەرگەن ئۇنىڭ مەنپەئەتى ئەمدى 10 000 جۈملە، 10 000 سۆزدەك بولدى. چۈنكى ئۇنى ئەمدى بىر ھېلىقى مۇنداق ئاددىيلاشتۇرساق، بىر نەچچە نۇقتا، بىرسى ئابايمۇ تىلغا ئۆتۈپ كەتتۇق، ھازىرمۇ شۇ يۈز بېرىۋاتىدۇ. داۋا قىزىيدۇ، سويۇيدۇ. قېرىنداشلىرىمىزمۇ قىزىيدۇ، سويۇيدۇ. شۇنداق ئۆزگىرىپ تۇرىدۇ بۇ. چۈنكى دوقنىڭكى تارىخلارنى سۆزلەپ بەرگەن. شۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن كۆپ تەجرىبىلەرنى ئالدۇق ھەمدە يەكۈنلىدۇق. شۇڭا داۋانى باشلىغان ۋاقتىدا ئوخشىمىغان ھېلىقى بىر يەرگىلا قاراشلىق ئەمەس، ئوخشىمىغان كۆپ خىل تەرەپتىن تەڭلا داۋا قىلىشنى يولىنى تۇتتۇق. مەسىلەن، مەتبۇئاتقا قارىتىمىز، ئاندىن كېيىن سىياسىي پارتىيەلەرگە، ھۆكۈمەتكە، ئاندىن كېيىن يەرلىك پارلامېنت ئەزالىرىغا، ياپونىيەدىكى ئۇيغۇر تەشكىلات، ياپونىيەدىكى باشقا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، ياپونلۇق ئۆزلىرىنىڭ تەشكىلاتى، يېقىندا ئەمدى مانا بىر ئىككى يىل بولدى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇناسىۋەت تورىدىن پايدىلىنىپ، شۇ يەردە بار باشقا ياپوننىڭ سىرتىدىكى نېمە تەشكىلاتلار بىلەن ئالاقە باغلاۋاتىمىز. بۇنىڭدىن كۆپ مەنپەئەت ئالدۇق. شۇڭلاشقا پائالىيەتنى قىلغان ۋاقتىدا، مەسىلەن، ھۆكۈمەت قىزغىن بولغاندا ھۆكۈمەتكە كۈچەيمىز. ھۆكۈمەت سويۇپ قالسا، ئاندىن مېدىيالار، مەسىلەن، مەركىزىي مېدىيالار بار، ئۇلار قىزىسا، ئۇلارغا كۈچەيمىز. ئۇلار سويۇپ قالسا، يەرلىك پارلامېنتلاردىن پايدىلىنىپ، ئۇلارنىڭ كۈچىدىن پايدىلىنىپ، يەرلىكلەردە، ئۆلكىلەردە پائالىيەتلەرنى ئېلىپ بارىمىز. شۇنداق، ئەمدى توختىماي. ئۇنىڭ ئارقىدىن يەنە بىرسى، ئەمدى ئاباي دېگەنكىدەك، ماۋۇ بىزنى قوللاۋاتقان ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ قىزىشى بار، سويۇشى بار. شۇڭلاشقا بۇ، ھېلىقى، نېمە دەيمىز، ئاخىرغىچە، مېڭىغىچە چېچىلىپ كەتسەك بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى قېرىنداشلىرىمىزغا قارىتامۇ مېڭىسىنى يۇيۇپ تۇرمىساق بولمايدۇ بۇ. بولمىسا ئولتۇرۇپ قالىدىغان ئىش چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈنمۇ بىزە بولسىمۇ، مەسىلەن، چوڭ نەتىجە چىقمىسىمۇ، كىچىك-كىچىك نەتىجىلەر چىقىدىغان ئىشلارنىمۇ ئەمدى كىچىك دېمەي، ئاشۇنى قىلىپ كېلىۋاتىمىز. ئاندىن كېيىن ئەمدى ياپونىيەدە ھېلىقى ئوخشىمايدىغان تەرەپلەردىن ئاباي دېگەنكىدەك، بىزنىڭ قوللىغۇچىلىرىمىزنىڭ ئىچىدە ئەمدى ياپونلۇق پۇقرالار ھەمدە ياپونلۇقلار جىق. شۇڭلاشقا ئۇلارنىڭ قىزغىنلىقىدىن يا بولمىسا قوللىشىدىن ئايرىلىپ قالماسلىق ئۈچۈن ھازىر بەشىنچى يىل بولۇپ قالدى. بۇ كارۋان پائالىيىتى دەپ قوزغالغان ۋاقتىدا، مانا شۇ پۈتۈن ياپونىيەنىڭ ئىچىدىكى بارلىق ناھىيەلەرنى ئايلىنىپ بولىمىز دەپ جەمئىي 47 ناھىيە باركەنتۇق. بۇ يىل ھەممىنى تاماملاپ بولغان بولدۇق. بۇنىمۇ ساۋۇت توپتا دېدى دەپ ئويلايمەن. شۇنىڭدەك، ئۇنىڭ ئارقىدىن ھازىر ئەمدى يېڭىچە، ما قېتىم سىزلەر بارغاندىن كېيىن شۇ چاغدا بوپتۇ. بۇنىمۇ ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسىدىن سورىسام، ھازىر ئەمدى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى، ھازىر ئىككى نەرسىنى ئۈزۈل-كېسىل، توختىماي تەلەپ قىلىۋاتىمىز. بۇ ئىشلار ياۋروپادا، ئامېرىكىدا بولۇپ بولغان، يەنى مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى بىلەن نېمە، كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىك جىنايەتچىلىرىنى يا شۇنىڭ بىلەن چېتىشلىقلارنى جازالاش دەيدىغان. شۇنى قىلىۋاتىمىز، لېكىن ئىلگىرىلەش بولمىغانتى، ئەمدى يېقىندا ھېچ بولمىغاندا، ماۋۇ تاكائىچى يېڭى بىزنىڭ باش ۋەزىر چىققاندىن كېيىن بۇ خىتايغا بىزگە قاتتىق قول. چۈنكى ئۇنىڭكى بىر دەپ بەرگەن يېرى، مەسىلەن، بۇرۇنقى باش مىنىستىر دەمدۇق، شۇلارمۇ خىتاي بىلەن كۆرۈشكەن چاغدا ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالاركەنتۇق. لېكىن ماۋۇ ياپونىيەنىڭ مەتبۇئاتلىرىغا دېگەن ۋاقتىدا، مەن ماشۇ گەپنى دېدىم دەپ دېمەيتتى ئۇ. لېكىن بۇ قېتىم تاكايىچى-سان ھەم سېنسەي ئۇ بىۋاسىتە شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە، مەن دېدىم، ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالدىم دەپ دېدىچۇ بۇ. شۇنداق يۈرەكلىك بۇ بىزگە ئەمدى ياخشى، لېكىن ھازىر بىرلەشمە ھۆكۈمەت بۇ. بىزنى ئەنسىرىتىدىغان يېرى. شۇ قاچانغىچە داۋاملىشالايدۇق؟ يەنە بىرسى ئۇلار بىلەن ھەمكارلىشىۋاتقان پارتىيەم بىزە لىڭشىپ قالدى. يېقىن ياقى بىزنىڭ يۈرىكىمىز پوك-پوك سوقۇپ تۇرىدۇ. بۇ ئۇزۇنغا سوزۇلۇشىنى ئۈمىد قىلىمىز. شۇڭلاشقا مۇشۇنداق بىر كۈچلۈك ۋاقىتتا ھازىر ئەمدى فۇرۇيا سېنسەيمۇ، ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنىڭ مەسئۇلى، مانا شۇ ئۆزىنىڭ گۇرۇپپىسىدىكى نېمىلەرگە قارىتا، پارلامېنت ئەزالىرىغا قارىتا، ئاشۇ مەجبۇرىي ئەمگەك، توپ تۇرۇڭلار، خاتا گەپ قويماي قىلىۋاتاي. مەجبۇرىي ئەمگەك، توغرىكەن، مەجبۇرىي ئەمگەك توغرىسىدا ئەمدى شۇ پارلامېنتنىڭ ئىچىدە مۇشۇنى مۇزاكىرە قىلىدىغان مەخسۇس بىر گۇرۇپپىنى قۇرۇپتۇ ئەمدى. بولسا ماشۇنىڭ ماڭسا ئەمدى كېلەر يىلى بىرەر نەتىجە بولۇپ قېلىشىنى ئۈمىد قىلىمىز. رەھمەت. رەھمەت. ھەقىقەتەن، يەنە مەن بىر سوئال سوراي سىزدىن. بۇ يەردىن ئالدى بىلەن مۇشۇ پۈتۈن ئۇيغۇرلاردىن، ئۇيغۇر تەشكىلاتىنىڭ رەھبەرلىرىدىن تاكائىچى خانىمغا، فۇرۇيا ئەپەندىگە سالام ئېيتىڭ. چۈنكى ئۇ تاكائىچى خانىم ھازىرقى باش مىنىستىر، ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىنىڭ مۇئاۋىن باشلىقى بولغان خانىم. ھازىرمۇ شۇ ئەمدى، ۋە بىزمۇ كۆرۈشكەن يۈزى بىلەن. ئەمدى، ئەلۋەتتە، ئالدىمىزدىكى كۈنلەردە ياپونىيە، خىتاي ئوتتۇرىسىدا قانداق بولىدۇ، ئالدىمىزدا قانداق پائالىيىتىڭلار بار دەپ سورىغۇم كېلىدۇ. ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى نامىدىن، دۇنيا قۇرۇلتىيى نامىدىن، ئەلۋەتتە، ئەگەر ياپونىيە بىلەن خىتاي سوقۇشۇپ قالسا، ئەسكەر بولىسىلەر ئەمدى، ئۇ ئېنىق. ئۇنىڭدىن باشقا، ئۇ سوقۇش چىقىش بولغان ئارىلىقىڭىزدا، ھازىرقى شارائىتىڭىزدا قانداق بىر پىلانلىرىڭلار، قانداق بىر پروژە نېمىلىرىڭلار بار؟ رەھمەت، بۇنىمۇ شۇ تۈنۈگۈن ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئەخمەتجاندىن سورىغانتىم، قانداق پىلانلارمۇ بار دەپ. ئەلۋەتتە، ئالدى بىلەن ھازىر قىلىۋاتقان پائالىيەتلەر داۋاملىشىدۇ. ئۇنىڭ ئارقىدىن ھازىرچە نەتىجىسى بولمىغان، لېكىن قىلىنغان ئىشلاردىن ئاباي تىلغا ئالغان شۇ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى جازالاش توغرىسىدا بىر قارار يامىسا نېمىنى ئورناتقىلى ھەمدە مەجبۇرىي ئەمگەك، خىتايدىن كىرگەن مەھسۇلاتلارنى چەكلەش دەيدىغان تەرەپلەردە شۇنداق بىر ئىشلارنى قىلغىلى بولامدۇ دېگەننى ھەمدە ئاساسلىق خىزمەت نىشانى قىلىپ داۋاملاشتۇرماقچى ئىكەن. ئۇنىڭدىن باشقا پىلانلار بويىچە ھەمدە يەنە بىرسى ھازىرمۇ بۇ قىلىنىۋاتىدۇ. چۈنكى خىتايلار، ئەمما بۇ ياپونىيەدىكى بەلكىم باشقا يەردىمۇ ئوخشاش. ھېلىقى ياپون خەلقىنىڭ ھەمدە ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇرلارغا قارىغان ھېلىقى تارىخى دەيدۇ، ھازىرقى ئەھۋالنى چۈشىنىشى خىتاي ھېلىقى ماتېرىياللىرىدىن كېلىدۇچۇ، خىتاينىڭ تارىخلىرىدىن كېلىدۇ. شۇڭلاشقا ئۇلارغا ھېلىقى توغرا چۈشەنچىگە ئېرىشىش ئۈچۈن بۇ توغرىسىدا بىر كىتاب ئىشلەش خىزمىتى ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇمۇ ئاخىرلىشاي دەپ قالدى دەپ ئويلايمەن. بۇمۇ بىر چوڭ ئىش. ئۇنىڭ ئارقىدىن يەنە بىرسى، بۇنىمۇ كۈچلەندۈرمەكچى، مەسىلەن، ئۇ نېمىنىڭ، پارلامېنت ئەزالىرىغا قارىتا، مەسىلەن، شەرقىي تۈركىستاننىڭ بىر بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىنى بىز دەيمىز، لېكىن بىزنىڭ ئاغزىمىز بىلەن ئەمەس، ئاشۇ ياپونىيەدىكى ئاكادېمىكلارنىڭ ئۆزىنىڭ تەتقىقات نەتىجىسى ئارقىلىق شۇنى شۇ پارلامېنت ئەزالىرىغا چۈشەندۈرۈش قىلىش پائالىيەتلىرىنى بۇندىن كېيىن داۋاملاشتۇرماقچى. ئەلۋەتتە، بۇنىڭ بىر قېتىملىقى بولۇندى. بۇنى بۇندىن كېيىنمۇ شۇنداق ئىشلارنى يەنە داۋاملاشتۇرۇش پىلانىنىڭ بارلىقىنى دېدى. تۈنۈگۈن شۇ ئاساسلىق مۇشۇ ماڭا ئەخمەتجان دەپ بەرگەن. رەھمەت. مۇۋەپپەقىيەت تىلەيمىز پائالىيەتلىرىڭلارغا ئالدىمىزدىكى كۈنلەردە. خوش، غەيۇر ئەپەندى، بىراز ئىلگىرى دەپ ئۆتتۇق گېرمانىيەنىڭ ئەھمىيىتىنى، ئەمما دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلارنى، ئەمدى دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەركىزى گېرمانىيەدە. ۋە ئۇيغۇر داۋاسىمۇ غەرب دۇنياسىدا تۇنجى باشلانغان يەر، بىزنىڭ رەئىسىمىز، سابىق رەئىسىمىز ئولتۇرۇپتۇ، رەھبىرىمىز ئەركىن ئاكاملار مۇشۇ يەردە باشلىغان ياۋروپادا. ۋە بۈگۈنمۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەركىزى مۇشۇ يەردە. مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە ئەمدى گېرمانىيە بۇ ئۇيغۇر داۋاسىدا قانداق بىر رول ئۈستلىنىشى مۇمكىن، قانداق پايدىلىنىشىمىز مۇمكىن؟ ئەمدى بەلكىم ياپونىيە نېمە بىلەن سوقۇشۇپ قېلىشى مۇمكىن دېدۇق. بەلكى رۇسىيەمۇ ئەگەر ئوق ئېتىپ قېلىپ قالسا، بېرلىنغا ئاتارمىش تۇنجى ئوقىنى. شۇنىڭغا يا كۆچۈپ كېلىۋالمى ياكى يا بولمىسا ئەسكەر بولۇشى مۇمكىن. شۇنداق، بۇنداق شارائىتنىڭ ئۆزىدە قانداق بىر رول ئوينىشى مۇمكىن؟ رەھمەت. كۈلكە بىلەن نېمىنى ئۇنتۇلۇپ، دەيدىغان گېپىمنى ئۇنتۇلۇپ قالدىم. ئەلۋەتتە، مەن بايام بىر قانچە پوتېنسىياللارنى سۆزلەپ ئۆتتۈم. گېرمانىيەنىڭكى، لېكىن ئەمدى ئوتتۇرىغا مەن پىرىنسىپ جەھەتتىن ئوتتۇرىغا قويغان بىر نۇقتام بار ئەمدى. بۇ گېرمانىيەنىڭكى ئۇيغۇر مەسىلىسىنى قوللىشىدا ۋە ياۋروپا، ئەلۋەتتە، بۇ باشقا دۆلەتلەرگىمۇ ئائىت. بولۇپمۇ بۇ گېرمانىيەنىڭكى ئۇيغۇر مەسىلىسىنى قوللىشى تامامەن ھېلىقى ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن چىقىش قىلىپ تۇرغانچۇ ئەمدى. ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن چىقىش قىلىپ تۇرغان بۇ دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ يەردە ھېلىقى بۇ گېرمانىيە بۇ مەسىلىنى تەيۋەن مەسىلىسىگە ئوخشاش دۆلەت بىخەتەرلىكىگە بىۋاسىتە ئەھمىيەتلىك دەيدىغان بىر مەسىلە دېگەن ھالىتىدە ئەمەس. يەنى بۇ نۇقتىدىن بۇنىڭغا، بۇ ئۇيغۇر مەسىلىسىدە قانچىلىك دەرىجىدە بىر خىزمەت قىلالايدىغانلىقىنىڭكى ھېلىقى بىر چەكلىمىسىنى كۆرۈۋېلىش تەس ئەمەس دەپ ئويلايمەن ئەمدى. ئەلۋەتتە، تەيۋەن مەسىلىسى گەرچە خىتاي بىلەن گېرمانىيەنىڭكى ئوتتۇرىسىدىكى تىجارەت كۆلىمى پۈتۈن ياۋروپانىڭكى تاشقى تىجارەت كۆلىمىنىڭكى 43 پىرسەنتىنى ئىگىلەيدۇ. يەنى گىگانت بىر رەقەمدە بۇ. يەنى ئەمەلىيەتتە ياۋروپا بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى تىجارەت مۇناسىۋىتى دېگەن ۋاقتىمىزدا، ئەمەلىيەتتە بىز گېرمانىيە بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى تىجارەت مۇناسىۋىتىنى چۈشەنسەك، تېخىمۇ كونكرېت چۈشەنگەن بولىمىز. بۇنىڭدىن شۇنى كۆرۈۋېلىشقا بولىدۇ، خىتاي بىلەن گېرمانىيەنىڭكى ئىقتىسادىي مۇناسىۋىتىنىڭكى قانچىلىك چەمبەرچاس باغلىنىپ كەتكەنلىكىنى. شۇنداق بولۇشىغا قارىماي، تەيۋەن مەسىلىسىدە خىتاينىڭكى قانچىلىك سەكرەيدىغانلىقىنى، قانچىلىك سەزگۈر مۇئامىلە قىلىدىغانلىقى بولغانلىقىغا قارىماي، تەيۋەن مەسىلىسىدە گېرمانىيە ئۆزىنىڭ پىكرىنى ئوتتۇرىغا قويالىغان بىر جۈرئىتى بار. بۇ جۈرئەت نەدىن كەلدى دېگەن ۋاقىتتا، بۇ گېرمانىيە، ئۇ تەيۋەننىڭكى گېرمانىيەنىڭكى دۆلەت بىخەتەرلىك مەسىلىسىگە تېگىشلىك دەپ قارىغانلىقىدىن كەلگەن. ئەلۋەتتە، ئۇيغۇر مەسىلىسى تېخى ئۇ دەرىجىگە يەتكىنى يوق. يەنى بۇ يەردە بۇ قانداقتۇر بىر زېمىن پۈتۈنلۈك، يەنى بۇ نۇقتىدىن قارىمايدۇ دېمەكچىمەن، دېمەكچى بولغىنىم. بۇ نۇقتىدىن ئېلىپ بېقىلغان ۋاقتىدا، خىتاي بىلەن گېرمانىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەردە، يەنى بىزنىڭكى داۋانىڭكى قىلىش تېگىشلىك ئىشلىرى يامان جىق. ئەمما بايام دەپ ئۆتكەندىكىدەك، مۇشۇ ئىقتىسادىي نۇقتىلاردىن نۆۋەتتە خىتاينىڭكى ئەزان مەسىلە، ئامېرىكا خىتايغا نىسبەتەن قاتتىق نېمىلەرنى قوللىنىپ، مەسىلەنكى، ئەرزان باھالىق خىتاينىڭكى تۆكمە ماتېرىياللىرىنىڭ ئامېرىكا بازارىغا كىرىشىنى چەكلىدى. شۇنىڭ بىلەن بىللە، بۇ ئامېرىكىغا مۇشۇ تېمو دېگەنگە ئوخشايدىغان خىتاينىڭكى ئەرزان باھالىق مەھسۇلاتلىرى، يەنى بۇنىڭ ئىچىدە كۆپىنچىسىنىڭكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغانلىقى ھەققىدە چۈشەنچىلىرىمىز بار. بۇ يەردە ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلار ياۋروپاغا، جۈملىدىن گېرمانىيەگە تۆكمە قىلىپ سېتىلغان بىر ئەھۋاللار مەۋجۇت ئەمدى ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ گېرمانىيەنىڭكى ئىقتىسادىدا، بولۇپمۇ مۇشۇ ئۇششاق-چۈششەك كارخانىلارنىڭكى بۇرۇنقى ھەر قانداق ۋاقىتقا قارىغاندا ئىپلاس بولۇشىنى، يەنى ۋەيران بولۇشىنى كەلتۈرۈپ چىقارماقتا. بۇ گېرمانىيەنىڭكى مۇشۇ ئىقتىسادىي جەھەتتىن چۆكۈشىگىمۇ تەسىر كۆرسەتمەكتە. بۇ نۇقتىدىن ئېلىپ بېققاندا، مۇشۇ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىنىڭكى گېرمانىيەدە مۇھىم بىر تېما بولۇش نېمىسىغا بىر پوتېنسىيالى بار. بۇ نۇقتىدا بىزنىڭ قولىمىزدىمۇ كۈچلۈك نېمىلىرىمىز بار، ماتېرىياللىرىمىز بار. بۇ نۇقتىدا ئەلۋەتتە چوڭ خىزمەتلەرنى ئېلىپ بارالايمىز دەيمەن. ئاشۇنىڭ ھەممىنى بىر نۇقتىدىن مۇشۇ يەردىلا جانلاندۇراي، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن دۈشمەننى ئۈركۈتۈپ قويماسلىق ئۈچۈن. رەھمەت. رەھمەت. رۇشەن خانىم، سىز ئابيان دېگەندىكىدەك دۇنيانىڭ ھەممە يېرىدە بۇ داۋانى ئاڭلىتىش ئۈچۈن كېچە-كۈندۈز چېپىۋاتىسىز، خىزمەت قىلىۋاتىسىز. بۇنىڭ بەدىلىمۇ ئېغىر. يالغۇز يولدا، ئايروپىلاندا مېڭىش ئەمەس. داۋاملىق بۇ پائالىيەتنى قىلغانلار خىتاينىڭ ھەر تۈرلۈك، بىز قانچىلىك كۈچلەنسەك، خىتاينىڭ ھۇجۇمى شۇنچىلىك كۈچلىنىدۇ. ئۇنى مەنمۇ دەردىمنى تارتقان، زۇمرەتئايىم تارتقان، مۇشۇ يەردە ئولتۇرغان، مۇشۇ يەردە ئولتۇرغان ھەممىمىز ھەر كۈنىسى ئوخشاش بولمىغان شەكىلدە ئۇنىڭ دەردىنى، تەمىنى تېتىپ كېلىۋاتىمىز. بەزى تاشلىۋەتكۈمىز كېلىپ كېتىدۇ بۇ داۋانى. چۈنكى ئۇيغۇرچە سۆزلەيدىغان خىتايلارمۇ بارچۇ بۇنىڭ ئىچىدە. شۇنىڭغا ھۇجۇملار شۇ يەرلەردىنمۇ كېلىدۇ. مۇشۇنداق بىر ۋاقىتتا بۇنىڭغا ئەمدى ھازىرقى دۇنيادا كېيىنكى ۋاقىتلاردا بۇنىڭ دەردىنى بىز يىللاردىن دەۋاتىمىز، دۆلەتلەر دىققەت قىلمىغان، ئەمما بۇ چېگرا ھالقىغان باستۇرۇش سىياسىتى دەپ ھازىر دۆلەتلەرنىڭ دىققىتىنى تارتقان بىر مەسىلىگە ئايلاندى. ھەم سىزمۇ شۇنىڭ ئەڭ زىيانكەشلىككە ئۇچرىغان بىرسى. يېقىندا كىتابىڭىز چىقتى. بىر كىتابىڭىز تېخى ئامازونغا چىقىپ بولغۇچە ئوخشاشتىن ئىككىسى بازارغا سېلىنىپتۇ. ئۇنىڭكى نېمىسىنى قىلىپ، خاتا، يالغان، ئوخشاش پارالى شەكىلدە. بۇمۇ شۇنىڭ بىرسى. نېمىدە، بوسنا ھېرسەكتە قۇرۇلتاي ئاچتۇق. خىتاي قىلمىغان ئەسكىلىكى قالمىدى. ئانىڭدىن كېيىن ئۇ يەردە ھەتتا ئۆلۈم جازاسى بىلەن سىزنىڭ، مېنىڭ، ئابلىكىمنىڭ، ئۆمەر قاناتنىڭ رەسىمى چىقىپ، ئېسېس بىزگە ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدى. ئەۋەت، مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئىچىدە ھەمدە بۇنىڭ مىللىي داۋايىمىزغا قانداق بىر زەرەرلىرى بولاۋاتىدۇ؟ بۇ نۇقتىدا سىز نېمىلەرنى دېمەكچى؟ رەھمەت. بىر ئېغىزلام جاۋاب بەرسەم، مەن ئۆزۈمگە تەۋەلا بۇ ھۇجۇملارنى، بۇ تۈردىكى تەھدىتلەرنى بىز شەرەپ مېدالى دەپ قوبۇل قىلىمىز، قىلىۋاتقان خىزمەتلىرىمىزنىڭ ئۈنۈمى دەيمىز. ئەمما ئەمدى سەل تەپسىلىيرەك جاۋاب بەرسەم، ھەقىقەتەنمۇ بۇ يېقىنقى يىللاردىن بېرى، بۇ داۋاملىق بارتتى ئەسلىدە. قارىسىڭىز، شۇ 20-30 يىلنىڭ ياغى خىتاي تەشكىلاتلىرىمىزغا ھۇجۇم قىلىۋاتىدۇ. مەسىلەن، سىز ئۆزىڭىزمۇ شۇنىڭ بىر قۇربانى بولدىڭىز. نېمىگە، قىزىل ئىنتېرپولنىڭكى نېمىسىگە بەردى ئىسمىڭىزنى. مۇشۇلار ھەممىسى شۇ خىتاينىڭ transnational repression ياكى چېگرا ھالقىغان باستۇرۇشى، جىنايەتلىرى. ئەمدى بۇنى بىز مەيلى ئامېرىكىدا بولسۇن، مەيلى كانادا، ئاۋسترالىيە ياكى مۇشۇ غەرب دۆلەتلىرىدە بولسۇن، ھەر بىر دۆلەتنىڭكى ھېلىقى law enforcement، قانۇنىي ۋە ئىجرا قىلغۇچى ئورگانلارنىڭ ياردىمى بىلەن بىز بۇ خىتاينىڭكى دۆلەت ھالقىغان باستۇرۇشلام ئەمەس، خىتاينىڭ دۆلەت تەرىپىدىن تەشكىللىگەن جىنايى قىلمىشى دەپ قوبۇل قىلىشىمىز لازىم. چۈنكى مەن بىر ئامېرىكا ۋەتەندىشى. سىلەر بولساڭلار گېرمان ۋەتەندىشى، ئابدۇرېشىت بولسا تۈركىيە ۋەتەندىشى. ھەممىمىز ئۆزىمىز ياشاۋاتقان دۆلەتنىڭ قانۇنىي نىزاملىرى ئىچىدە بىز نورمال ھاياتىمىزنى ياشاۋاتىمىز. بىراق بىزنىڭ شۇ دۆلەتنىڭ گراژدانى بولۇپ ياشىشىمىزغا خىتاي بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن بىزنىڭكى ھەق ھوقۇقىمىزغا تەخلى تەرۇز قىلىۋاتىدۇ. دېگىنىڭىزگە ئوخشاش، ھازىر تېخنىكىنىڭ تەرەققىي قىلىشى بىلەن دىجىتال فورۇملاردا بولسۇن، رەقەملىك نېمىلەردە، ھەر تۈرلۈك ئىجتىمائىي تاراتقۇلاردا بولسۇن، مەسىلەن، بىز ھازىر تۋىتتېرغا بىر خەۋەر چىقارساق يا بولمىسا بىر نەرسە ئېلان قىلماقچى بولساق، چوقۇم ئۇنىڭ كوممېنت نېمىسىنى تاقاپ قويۇشقا مەجبۇر بولۇۋاتىمىز. چۈنكى ئۇنداق قىلمىساق، ئۇنىڭ تېگىنى يۈزلەرچە ھۇجۇملار، ھەر خىل نەرسىلەر بىلەن توشقۇزۇۋېتىدۇ. ئۆتكەندە بىز ئابدۇلھەكىم ئىدرىس ئىككىمىز كوستا-رىكاغا بارغانتۇق بىر ئاينىڭ ئالدىدا. بېرىپ، فىلىم قويۇلدى. ھەدەمنى ئىزدەيمەن دېگەن. بۇنىڭ بىلەن ئاخىرىدا سوئال-جاۋاب بولۇپ، ناھايىتى ياخشى بىر پروگرامما قىلىپ، ئىككى كۈن پروگرامما قىلىپ قايتىپ كەلسەك، خىتاينىڭ كوستا-رىكادىكى باش ئەلچىسى، باش ئەلچىخانىسى، ئەلچىخانىنىڭ ئاشۇ فېيسبۇك ئاككاونتىدىن رەسمىي ئۆزلىرىنىڭكى ئاشۇ ئىش قەغىزىنىڭ ئۈستىدە بىزگە قارشى ئىككى ۋاراق بايانات بېرىپتۇ. بۇ مۇشۇنداق نەرسىلەر ئەمدى بىزنىڭ قىلىۋاتقان نورمال ھەق ھوقۇقىمىزغا دەخلى تەرۇز قىلىۋاتىدۇ. دېگىنىڭىزگە ئوخشاش، مانا بۇ كىتاب، ئۆتكەندە مىشەدە بىز ئېچىلىشىنى قىلغان. بىر دانە كىتاب يازسام، ھازىر ئىككى دانە كىتاب بار. بىرسى بۇ، بىرسى بۇ. ئىككىلا كىتابنىڭكى ئىسمى بار، جىسمى بار، يازغان ئادىمى بار. بۇنىڭكى بىردىنبىر مەقسىتى خىتاينىڭ قانچىلىك ھەقىقەتتىن قورقۇپ، بىزنىڭكى ھەقىقىي ئەھۋالنى دېيىشىمىزدىن قورقۇپ، شۇ قەدەر ئادەم ۋە ھېلىقى ئېنېرگىيە سەرپ قىلىپ، ئىككى دانە كىتاب يېزىپ چىقىپ ئېلان قىلدى. بۇ نېمە دېگەنلىك ئەمدى؟ مۇشۇنىڭدىن ئويلىساق بولىدۇ-دە، بىزنى قانچىلىك جىددىيگە ئېلىۋاتىدۇ. ياخشى، قىلىۋاتقان خىزمىتىمىزنىڭ ئۈنۈمى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ بىلەن بىز بوشىشىپ قالساق بولمايدۇ. ياكى بولمىسا ئىرادىمىز نېمە قىلىپ ياكى ھېلىقى يالغۇز قالغانلىق ھېس قىلىپ، بۇ بولۇپ، ئۇ يەنە بىر نۇقتا. ھازىر ۋەتەندىن يالغۇز ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى گۆرۈگە ئېلىشلام ئەمەس. ئۇلاردىن بىزگە تېلېفون قىلغۇزۇپ، بىزگە بېسىم قىلغۇزۇشلام ئەمەس. ھازىر بىر قىسىم ئادەملەرگە ۋىزا بېرىپ يا چاقىرتىپ ئاپىرىپ ياكى ئۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنى چەت ئەللەرگە چىقىرىپ، مۇشۇ داۋا قىلىۋاتقان داۋانىڭ ئالدىدىكىلەرنى ۋە تەشكىلاتلارنى يېتىم قالدۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بىزنى ئېتىبارسىزلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز قىلالايدىغىنىمىز بۇنىڭدا، ئاشۇنداق ھۇجۇملار بولغانسېرى بىز توغرا يولدا ئىكەنمىز. بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىز، دەۋاتقان سۆزىمىز ۋە يەتكۈزۈۋاتقان مېساژلىرىمىزنىڭ ھەممىسى نۇقتىغا تېگىپتۇ، نىشانغا تېگىپتۇ، خىتاينىڭ جېنىغا تېگىۋېتىپتۇ دەپ قوبۇل قىلىپ، مۇجادىلىمىزنى داۋام قىلىشىمىز لازىم. رەھمەت. ھەقىقەتەن، دۇنيادا پائالىيەتچى، ئاكتىۋىست بولماق ئاسان ئەمەس، ھەر قانداق مىللەتنىڭ، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ پائالىيەتچىسى بولماق، ئۇيغۇرلارنىڭ رەھبىرى بولماق پەۋقۇلئاددە قىيىن. چۈنكى بىز ھەپىلىشىۋاتقان دۈشمەن دۇنيانى قورقۇتۇۋاتقان دۈشمەن، دۆلەتلەرنى قورقۇتۇۋاتقان دۈشمەن، ھۆكۈمەتلەرنى قورقۇتۇۋاتقان دۈشمەن. ئەمما بىز قورقمايمىز، چۈنكى بىز داۋايىمىز ھەقلىق، ھەق يولدا كېتىپ بارىمىز. پۈتۈن مۇشۇ داۋا قىلىۋاتقان پۈتۈن داۋاگەرلەرگە بۇ يەردىن سەبرى تىلەش بىلەن تېخىمۇ زور شىجائەت تىلەيمىز. بوشاشماي تۇرۇپ كۈرەش قىلىمىز. غەلىبە بىزنىڭ. ئەمدى ئابدۇرېشىت ئەپەندىم، سىز دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەشكىلىي ئىشلارغا مەسئۇل بىر مۇئاۋىن رەئىسى. دېگەندىكىدەك، بۈگۈنكىدەك دۇنيادىكى بۇنداق بىر قىيىن بىر شارائىتتا، دۇنيانىڭ دىققىتى باشقا يەرگە چېچىلىپ كېتىپ قالغان ۋاقتىدا قانداق قىلىپ تۇرۇپ بۇ داۋانى تەشكىلاتلىرىمىزنىڭ كۈچلۈك بىر شەكىلدە ئېلىپ بېرىلىشى پەۋقۇلئاددە مۇھىم. سىزنىڭ خىزمىتىڭىز بەلكىم ھەر زامانغا قارىغان چاغ تېخىمۇ ئېغىر بولۇشى مۇمكىن ھازىر بۇنىڭدىن كېيىن. چۈنكى خىتاي كۆزىنى بوياپ، ئىشىكلەرنى ئېچىپ، بۇ جېنوسايد تۈگىگەندىكىدەك، ئىرقىي قىرغىنچىلىق تۈگىگەندىكىدەك ھاۋا يارىتىش ئۈچۈن ئادەملەرنى سىرتقا چىقىرىۋاتىدۇ، سىرتتىكىلەرنى كەلسەڭلار بولىدۇ دەپ تۇغقان يوقلاش ئىشىكلەرنى ئېچىۋاتىدۇ. 2017-يىلدىن باشلاپ ئالاقە قىلالمىغان ئالاقىلەر سىز بىلەن بىزلەرگە يوق، ئەمما باشقىلارغا بولاۋاتىدۇ. مۇشۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۇ تەشكىلاتلارنى كۈچلەندۈرۈش بەك مۇھىم. ئۇيغۇرلارنىڭ پائالىيەتلىرىمىزنى ھەر شەكىلدە كۈچلەندۈرۈش بەك مۇھىم. بۇ ھەقتە سىز قانداق بىر پىلان ياكى قانداق بىر چۈشەنچىدە سىز؟ بۇ ناھايىتى مۇھىم بىر سوئال. ھەقىقەتەن مۇشۇ كېيىنكى ۋاقىتلاردا خەلقىمىزنىمۇ مەلۇم دەرىجىدىكى بىر ئۈمىدسىزلىكنى كۆرۈۋېلىشقا بولۇۋاتىدۇ. تەشكىلاتلارنىڭكى پائالىيىتىگە بولغان قىزىقىشنىڭكى بىراز ئازلاپ قېلىۋاتقانلىقىنى ھېس قىلىۋاتىمىز. ئەمما بۇ يەردىكى ئەڭ ئاساسلىق مەسىلە، بىز تەشكىلاتلار بولۇش سۈپىتىمىز بىلەن بۇرۇنقى بىزنىڭكى ئۈچ ئەپەندىلەرنىڭكى بەلگىلىگەن بىر يول خەرىتىسى بار، ئۇلارنىڭ بىر ئىستراتېگىيەلىرى بار. بىز ئاساسىي جەھەتتىن ھازىرغىچىلىك شۇلارنىڭكى شۇ يول خەرىتىسى، ئىستراتېگىيەلىرىنى ئاساس قىلىپ داۋايىمىزنى خەلقئارادا ئېلىپ بېرىۋاتىمىز. ئەمدى بۈگۈنكى كۈندىكى ۋەزىيەتكە، شارائىتقا ماس ھالدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باش بولۇپ، دۇنيادىكى ئوخشىمىغان شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى، بىزنىڭكى زىيالىيلىرىمىز، سىياسەتچىلىرىمىز ۋە ناھايىتى مۇھىم ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرىمىز بىلەن بىر يېڭىلاش، بۇ ئىستراتېگىيەلەرنى يېڭىلاش ۋە يېڭى بىر يول خەرىتىسىنى بەلگىلەپ چىقىش، بۇ ناھايىتى مۇھىم. خەلقىمىزگە بىر ئۈمىد بېرەلەيدىغان، خەلقىمىزنىڭ بۇ تەشكىلاتلارنىڭكى ئارقىسىدا مۇستەھكەم تۇرىدىغان بىر ئىرادىگە كېلىشىگە تۈرتكە بولىدىغان بىر مەپكۇرەنى ئوتتۇرىغا چىقىرىشىمىز ناھايىتى مۇھىم. بۇنى ئىنشائاللا ئالدىمىزدىكى يىل ئىچىدە بۇنى چوقۇم قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا، نۇرغۇن ھازىر تەشكىلاتلار كۆپ. بولۇپمۇ تۈركىيەدە ئۇيغۇرلار ئەڭ كۆپ دۆلەتلەرنىڭكى بىرسى، بىزنىڭ تۈركىستان جۇمھۇرىيەتلىرىدىن قالسا، 50تىن ئارتۇق ھازىر تەشكىلات بار. بۇ تەشكىلاتلار چوڭ-كىچىك ئوخشىمىغان دەرىجىدە ئوخشىمىغان پىكىردىكى تەشكىلاتلار. بۇلار بىلەن مۇمكىن قەدەر بىر پىكىر بىرلىكى، تامامەن 100% بىرلىك پەيدا قىلىش مۇمكىن ئەمەس، ئەمما بۇنىڭكى ئالدىنقى قەدەملىرى ئېتىلغان بولدى. بۇنىڭدىن كېيىن بۇنىمۇ تېخىمۇ كۈچلەندۈرۈپ، ئورتاق ھەرىكەت قىلىدىغان بىر مېخانىزمانى ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن ناھايىتى كۆپ كۈچ سەرپ قىلىمىز. بىزنىڭكى ئوتتۇرا ئاسىيا، يەنى تۈركىستان جۇمھۇرىيەتلىرىدىكى ئىستراتېگىيىمىز ئۇلارنىڭ ئەمەلىي ئەھۋالىغا ئۇيغۇن شەكىلدە ئېلىپ بېرىلىشى لازىم. ئۇلاردىن ھازىرچە سىياسىي ناھايىتى كۈچلۈك بىر ئىنكاس قايتۇرۇشنى تەلەپ قىلالمايمىز. ئۇلارنىڭ دۆلەت شارائىتى، ۋەزىيىتى بۇنىڭغا ھازىر ئۇيغۇن ئەمەس دەپ قارايمەن. لېكىن بىز ئىجتىمائىي تاراتقۇلار ئارقىلىق، ئىلمىي كونفېرانسلار ئارقىلىق ئۇ يەردىكى ئۇنىۋېرسىتېتلاردا ۋە ياكى ئۇ يەردىكى مۇناسىۋەتلىك ئاممىۋى تەشكىلاتلاردا ئىلمىي يىغىنلارنى كۆپلەپ ئورۇنلاشتۇرۇپ، سەنئەت پائالىيەتلىرىنى ئورۇنلاشتۇرۇپ، مۇشۇ كۈلتۈر جەھەتتە ئۇلار بىلەن تېخىمۇ يېقىن مۇناسىۋەت ئورنىتىشىمىز لازىم. ئەسئەت سۇلايمان ئەپەندىمنىڭكى ئىلى سۇلتانلىقىنىڭ يىقىلىشىغا سەۋەب بولغان ئامىللارنىڭكى بىرسى قازاقىستاندىن قېچىپ كەلگەنلەرنى قايتۇرۇپ بەرمىگەنلىكتىن ئىبارەت. مانا بۇ ناھايىتى چوڭ ئەھمىيەتلىك ۋە بىزنىڭكى قازاقىستاندىكى قېرىنداشلىرىمىز بىلەن ئىلمىي جەھەتتىن ئېچىلىدىغان يىغىنلىرىمىزغا ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە بولىدىغان مەسىلىلەرنىڭ بىرى. مۇشۇنداق ھېكايىلەرنى، مۇشۇنداق ئەمەلىي پاكىتلارنى تېخىمۇ كۆپلىگەن ھالدا تۈركىستان جۇمھۇرىيەتلىرىدە بۇنى ئېلىپ بېرىشىمىز لازىم. خىتاينىڭكى ئىستراتېگىيەلىرىنى، ئاباي دەپ ئۆتكەندەك، كەلگۈسىدە تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنى قانداق يەۋېتىش قارا نىيىتىنىڭكى بارلىقىنى ئۇلارغا تېخىمۇ كۆپ ئاڭلىتىشىمىز لازىم. ئۇلارنىڭ ئۆزىنىڭ تىلىدا، رۇس تىلىدا، بۇ تىللاردا بىز سوتسىيال مېدىيادىن ھازىر بەك جىق مەبلەغ سەرپ قىلماي تۇرۇپ، بۇ ئىشلارنى قىلىش ئىمكانىيىتىمىز بار. بۇنى قىلىشقا تىرىشىمىز لازىم. ئۇنىڭدىن باشقا تۈركىيەدە مەيلى سىياسەت ساھەسىدە بولسۇن، ئاكادېمىك ساھەدە بولسۇن، ئاممىۋى تەشكىلاتلار بىلەن بولسۇن، مېدىيادا بولسۇن، ھەممە جەھەتلەردە بۇنى كۈچلەندۈرۈشىمىز لازىم. دۇنيانىڭكى ھەر قايسى دۆلەتلىرىدە شۇ دۆلەتنىڭ ئەمەلىي ئەھۋالىغا ماس ھالدا بىز ئىستراتېگىيە بەلگىلەپ، بىر يەرگە بەلگىلىگەن ئىستراتېگىيەنى ھەممە دۆلەتتە ئوخشاش ئۇيغۇلاش ئىمكانىيىتىمىز بولمايدىكەن. شۇڭا مەخسۇس نۇقتىلىق بۇ ئالدىمىزدىكى يىلدا مۇشۇ يىغىنلارنى ئېچىش ئارقىلىق قايسى دۆلەتتە قانداق شەكىلدە بۇ داۋايىمىزنى ئەڭ ياخشى ئېلىپ بارالايمىز، بۇنى ئايرىم-ئايرىم مۇزاكىرىلىشىش ئارقىلىق شۇ دۆلەتلەردىكى تەشكىلاتلارغا بۇنى بىلدۈرۈپ، بىللە مۇزاكىرىلىشىپ، ياخشى بىر يول تېپىپ چىقىش ئۈچۈن تىرىشىمىز. رەھمەت. رەھمەت. ھەقىقەتەن تەشكىلاتلىرىمىزنىڭ ئۈستىدىكى يۈك ئېغىر. تەشكىلاتلىرىمىزمۇ جىق، ئەمما بىراز ئىلگىرى بىزنىڭ مىللەت ۋەكىللەر بالا سۆزلىگەن ۋاقتىم بىرلىكتىن كۆپ سۆز قىلدى. مەنچە ئۇيغۇر تەشكىلاتلىرى بىر. بىز تېخى 5-ئايدا مۇشۇ يەردە 60قا يېقىن تەشكىلات رەھبەرلىرى بىر ئارىغا كېلىپ، بىر مىللىي كېڭەش چاقىرغان. مانا ئۆتكەن ھەپتە ۋاشىنگتوندا 30غا يېقىن تەشكىلات قانداق قىلالايمىز دېگەن نەرسىنى مۇزاكىرە قىلىپ كەلدۇق. خىتاي بولسا بىر-بىرىنى، چۈنكى خىتاي دېموكراتلىرى 89-يىلى چىققان كۈچلۈك بىر تال 200 پارچە، تۆتى بىر ئارىغا كېلەلمەيدۇ. تىبەتلەرنىڭ ئىچىنى بۇزۇشقا تىرىشىۋاتىدۇ، فالۇنگوڭلارنىڭ ئىچىنى قىلىۋەتتى. ئەمما ئۇيغۇرلار ھەممىسى ۋەتەنپەرۋەر ئىنسانلار بولغانلىقى ئۈچۈن ئۇششاق-چۈششەك نەرسىلەر بولغان بىلەن ناھايىتى بىرلىك ئاساسىدا كېتىپ بارىمىز. بۇنىڭدا ھېچقانداق بىر نېمىمىز بولمىسۇن. تەبىئىي، بۇنى تېخىمۇ كۈچلەندۈرۈشىمىز كېرەك. ئەمما مۇشۇ بىرلىكنى، مۇشۇ تەشكىلاتلار ئىچىدىكى ھەمكارلىقنى بۇزۇش ئۈچۈن خىتاي نۇرغۇن مىلياردلاپ پۇل خەجلەۋاتىدۇ. مىلياردلاپ پۇل خەجلەۋاتىدۇ. شۇنىڭغا تەشكىلاتلارغا ئىگە چىقىش كېرەك خەلقىمىز. تەشكىلاتلارغا ئىگە چىقىش كېرەك، تەشكىلات رەھبەرلىرىنى مۇداپىئە قىلىش كېرەك. ئەمدى زۇمرەتئاي خانىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلمىسى ھەققىدە بولغان پائالىيەتلەرنى سۆزلەپ ئۆتتىڭىز. مەسىلەن، ئۆتكەن يىللاردا BDTدا قانداق بىر يۈزلىنىشلەرگە، يەنى قانداق بىر ئۆزگىرىشلەرگە شاھىت بولدىڭىز ۋە ئالدىمىزدىكى يىللاردا قانداق بىر ئۆزگىرىشلەر بولۇشى مۇمكىن؟ چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئاجىزلاپ كېتىپ بارىدۇ، كۈچى قالمايۋاتىدۇ. سىز قانداق قارايسىز؟ ئاباي بۇ توغرىسىدىمۇ بىراز دەپ ئۆتكەنتىم. BDTدىكى ئۇيغۇر مەسىلىسى 1-2 يىلنىڭ ئىچىدىلا بىراز ئاجىزلاپ كەتتى. بۇنىڭ سەۋەبىمۇ شۇ ئامېرىكا مۇشۇ مېخانىزمدىن، مۇشۇ قۇرۇلمىدىن چېكىلىپ چىققاندىن كېيىن، بۇ بىز ئويلىغاندەك ياۋروپا دۆلەتلىرى ياكى باشقا كانادا، ئاۋسترالىيە دۆلەتلەرمۇ ئۇيغۇر مەسىلىسىگە بىز ئويلىغاندەك ئىگە چىقالمىدى. ئەمما ئىگە چىقالمىدى دېگەنلىك ئەمدى پەقەتلام ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويمىدى دېگەن گەپ ئەمەس. ئەلۋەتتە، بىر يىلنىڭ ئىچىدە، مەن ئاباي دەپ ئۆتكەندەك، Universal Periodic Review خىتاينى تەكشۈردى ئالدىنقى يىلى. بۇ چاغدىمۇ نۇرغۇنلىغان دۆلەتلەر يەنە ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى، بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى، زۇلۇملارنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭدىن سىرت يەنە مۇشۇ 1-2 ئاينىڭ ئىچىدىلا نۇرغۇن BDTنىڭ ئالىي دوكلاتچىلىرى ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئېلىپ تۇرۇپ، قايتىدىن دوكلاتلىرىغا كىرگۈزدى. مەسىلەن، تېخى يېقىندا BDTنىڭ ئىككى خىزمەت گۇرۇپپىلىرى تايلاندتىن قايتۇرۇلغان 40 نەپەرلىك سەپداشلىرىمىز توغرىسىدا بىر دوكلات چىقاردى. خىتايغا ئەۋەتتى بۇ خەتنى، بۇ ئوفىتسىيال بىر خەت ئەمدى. خىتاي ھۆكۈمىتىگە ئەۋەتتى، تايلاند ھۆكۈمىتى ئەۋەتتى. بۇلاردىن جاۋاب تەلەپ قىلدى. بۇلار نېمىشقا قايتۇرۇلدى ۋە بۇلارنىڭ قايتۇرۇلغىنى قانۇنسىز، خەلقئارا قانۇنى قانۇنسىز بولدى دەپ مۇشۇ خەتلەرنى مۇشۇ تېخى 1-2 ئاينىڭ ئىچىدىلام چىقاردى. دېمەك، يەنىلام ئۇيغۇر مەسىلىسى مۇھىم بىر، مۇشۇ BDTدا بىر مۇھىم بىر رول ئويناۋاتىدۇ. بىز بۇ، ئەلۋەتتە، ئۇيغۇر تەشكىلاتلار، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇر مەسىلىسىنى ھەر قېتىم ئاڭلىتىشقا بىز تىرىشىۋاتىمىز. تېخى يېقىندا، 11-ئاينىڭ ئاخىرى، ئەڭ ئاخىرقى ھەپتىسى بىز ئىككى BDTنىڭ مۇھىم يىللىق فورۇملىرىغا، مۇنبەرلىرىگە قاتناشتۇق. بىرسى سودا ۋە ئىنسان ھەقلىرى مۇنبىرى، ئىككىنچىسى ئاز سانلىق مىللەتلەر مۇنبىرىگە قاتناشتۇق. مۇشۇ جەرياندا سەككىز قېتىم ئۇيغۇر پائالىيەتچىلىرىمىز ئوتتۇرىغا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنى ئوتتۇرىغا قويدى ۋە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى ئوخشىمىغان، مەسىلەن، سىياسەتلەرنى، مەسىلەن، ئاسسىمىلياتسىيە سىياسەتلىرىنى ئوتتۇرىغا قويغان بولدۇق ۋە ئالىي دوكلاتچىلار بىلەنمۇ ئايرىم كۆرۈشۈپ، ئۇيغۇر مەسىلىسىنى كەڭ كۆلەملىك بۇ يەردە ئاڭلاتتۇق. ئەمدى ئالدىمىزدىكى ئايلاردا، ئالدىمىزدىكى يىلدا، بۇ يىلمۇ ئاخىرلىشىپ قالدى. مەسىلەن، 2-ئايدا International Labour Organization دەيمىز، خەلقئارا ئەمگەك تەشكىلاتىنىڭ بىر يىللىق مۇتەخەسسىسلەر كومىتېتىنىڭ دوكلاتى چىقىدۇ. بۇ دوكلات 2-3 يىلنىڭ ئالدىدا بىر قېتىم چىققان چاغدا، مۇشۇ تۇنجى قېتىم مۇشۇ تەشكىلاتتىن ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك تىلغا ئېلىنغانتى ۋە دوكلاتقا كىرىلگەنتى. بۇ، ئەلۋەتتە، ئۆزلۈكىدىن بولۇپ قالمىغان. بىز ئۇيغۇر تەشكىلاتلار، خەلقئارا تەشكىلاتلار بىرلىشىپ، مۇشۇ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنى مۇشۇ دوكلاتقا كىرگۈزۈش ئۈچۈن نۇرغۇن ئىشلارنى قىلغان، پائالىيەتلەرنى قىلغان. ئەمدى 2-ئايدا بۇ دوكلات چىقسا، شۇ دوكلات ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك تىلغا ئېلىنامدۇ، ئېلىنمامدۇ، ئۇنى تېخى بىلمەيمىز. بۇ ئەگەر ئېلىنىپ قالسا، بۇ چوڭ بىر ئىش بولىدۇ ۋە بۇنىڭدىن بىز پايدىلىنالايمىز يەنە. چۈنكى ھازىر نۇرغۇنلىغان دۆلەتلەر، مەن تېخى 10-ئايدا بىر 15تەك دۆلەتلەر بىلەن بىرلىكتە بىر ھېلىقى پرىۋات بىر شەكىلدە كۆرۈشكەن ئىدىم. ئۇلار مۇشۇ دوكلاتنى ئۇلارمۇ ساقلاۋاتىدۇ، كۆزىتىۋاتىدۇ. بۇنىڭ ئىچىدە ئامېرىكىمۇ بار، ئەلۋەتتە. ئانىڭدىن كېيىن ئالدىمىزدىكى يىلدا ئىككى يېڭى BDT ئالىي دوكلاتچىلىرى خىزمەتكە چۈشىدۇ. ئۇنىڭ بىرسى مەجبۇرىي ئەمگەك ئالىي دوكلاتچىسى، ھازىر تومويا ئوبوكاتا دەپ ياپونلۇق بىر پروفېسسور بارتى، ئۇ چىقىپ كېتىدۇ ئەمدى. يەنە بىرسى ئىنسان ھەقلىرى پائالىيەتچىلىرىنى قوغدايدىغان ئالىي دوكلاتچى يېڭى ئىشقا چۈشىدۇ. شۇڭا بۇمۇ ئىككى پۇرسەت بىز ئۈچۈن. بۇلار بىلەنمۇ يەنە ئالاقىلىشىپ، ئۆزىمىزنىڭ مەسىلىمىزنى ئاڭلىتالايمىز. ئۇنىڭدىن سىرت يەنە ئالدىمىزدىكى يىلدا خىتاي نورمالدا ئۆزىنىڭ بىر دوكلاتىنى سۇنۇشى كېرەك. BDTنىڭ بالىلار ھوقۇقىنى قوغداش كومىتېتى بار. مۇشۇ دوكلاتنى 2026 سۇنۇش كېرەك. بۇنى بىز ناھايىتى يېقىن شەكىلدە كۆزىتىۋاتىمىز. سۇنۇپ قالسا، ئۇ چاغدا بۇ يەنە بىر چوڭ بىر پۇرسەت بولىدۇ. چۈنكى بۇ چاغدا بىز ۋەتىنىمىزدىكى، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر پەرزەنتلەرنىڭ، ئۇيغۇر بالىلارنىڭ مەجبۇرىي شەكىلدە ئائىلىلىرىدىن ئايرىلىپ، نېمە، مەكتەپلەرگە ئەۋەتىلىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويالايمىز ۋە ئوخشىمىغان يەنە چېگرا ھالقىغان باستۇرۇش سىياسىتىنى ئوتتۇرىغا قويالايمىز دېگەن گەپ. رەھمەت. ھازىر ئەمدى سىلەر مىدىرماي تۇرۇپ تۇرۇڭلار. قۇرۇلتاينى تونۇشتۇرغان بىر 4-5 مىنۇتلۇق بىر ۋىدېئولىرىمىز بار. ئۇنىڭدىن كېيىن ئاخىرلاشتۇرىمىز. چىقمايدۇ، چىقمايدۇ. بۇلارنىڭ بېشىمۇ ئاشۇنىڭدىن بار. بار، بار. 2017'den bu yana Uygurlar ve diğer Türk halkları Çin hükümetinin elinde tarifsiz derecede vahşi insan hakları ihlalleri Kırıma dikkat çekmek için önemli katkılar sunmakta. Yakın zamanda Almanya Federal Meclisi'nde bir Uygur parlamento grubu oluşturuldu ve bu da onu dünya çapında sekizinci Uygur Dostluk Grubu kurmuş parlamento yaptı. Dünya çapındaki araştırmacılar ve akademisyenler bu kritik çalışmaya, devrim niteliğinde araştırmalara destek oluyorlar. Küresel insan hakları örgütleri Uygur soykırımını dünya çapında gündemde tutmada önemli bir katkı sağlamakta. Dahası BM özel raportörleri bize Birleşmiş Milletler'de ve ötesinde hesap verebilirlik önlemleri için temel raporlar sağlamak için günün her saati çalışıyorlar. Sizlere Uygur soykırımını sona erdirmek ve Çinli failleri sorumlu tutmak için eylem çağrısında bulunuyoruz. Birlikte Uygur soykırımını sona erdirmek için güçlerimizi birleştirelim. Zorlu zamanlarda ancak birlikte olursak daha barışçıl bir dünyaya doğru giden yolda ilerleme kaydedebiliriz. ئەۋەت، سىلەرگە كۆپ رەھمەت. دېمەك، ھەر قايسىڭلارنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرىنىڭ كېچىنى كۈندۈزگە ئۇلاپ خىزمەت قىلىش نەتىجىسىدە، گەرچە بۇ ئۇيغۇر سويقىرىمىنى، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتالمىغان بولساقمۇ، ئەمما دۇنيانىڭ ئاۋازىنى چىقىرىشقا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن تارتىپ، ئامېرىكا كونگرېسسىگىچە، ئامېرىكا ھۆكۈمىتىگىچە، ياپونىيەدىن تارتىپ، ئاۋسترالىيەگىچە، ياۋروپا پارلامېنتىغىچە بولغان، ئېغىز دېمەك ئاسان، بۇ نەرسىلەرنى، بۇ ئىسىملارنى سانىماق ئاسان. ئەمما بۇ يەرلەردە ئۇ ئاۋازنى چىقىرىش، ئۇ قانۇن تەكلىپىنى ئوتتۇرىغا قويۇش، 10 مىڭ ئۇيغۇرنى كاناداغا يەرلەشتۈرىدىغان بىر قارارنى چىقىرىش ۋە بۇنى ئىشقا ئاشۇرۇش ئاسان نەرسىلەر ئەمەس. مۇشۇ سىز ئولتۇرغان رەھبەرلەرنىڭ ۋە بۇ يەردە ئولتۇرغان رەھبەرلەرنىڭ ۋە بۇ يەرگە كېلەلمىگەن، بىزنى ئېكران بېشىدا كۆرۈۋاتقان پائالىيەتچىلىرىمىزنىڭ، ۋەتەنداشلىرىمىزنىڭ، تەشكىلات رەھبەرلىرىمىزنىڭ غەيرەتلىرى بىلەن بولغان ئىش. ئەمما بۇ يەتمەيدۇ. 2025 ئاخىرلىشىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. 2026-يىلى سىلەرنى دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى سىلەر، ئەتە ئىجرائىيەتنىڭ كېيىنكى بىر يىللىق، 6 ئايلىق پائالىيەتلىرىنى مۇزاكىرە قىلىپ، يىغىن داۋام قىلىۋاتىدۇ بۇ يەردە. نېمىلەرنى قىلالايمىز دېگەننى مۇزاكىرە قىلىسىلەر. 2026-يىلى سىلەرگە چوڭ ئۇتۇق تىلەيمىز ۋە پۈتۈن شۇنىڭغا ئىشىنىمىز. بۈگۈن بۇ يەرگە كېلەلمىگەن، ئەمما ئېكران بېشىدا بولغان پۈتۈن خەلقىمىز سىلەرنى قوللايدۇ، سىلەرنىڭ ئارقاڭلاردا بولىدۇ. رەھمەت سىلەرگە. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ پانېل قىسمى تۈگىدى. سائەت 6گىچە، 6دىن 15گىچە ئىختىيارىي پائالىيەت، 1 سائەت زامانىمىز بار. 1 سائەتتىن سونرا بۇردا مەۋلۇتىمىز ئولىجاق. ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە ئۈچ ئەپەندى شەرىفىنە قۇرئان كەرىملەر ئولۇناجاق، كونۇشمىلار ئولىجاق ۋە يېمەكلىرىمىز تۈركىستان پىلوسى ئولىجاق. 1 سائەتقىچە مۇنداق ئايلىنىپ كېلەيلى، بەك ئۇزاق كەتمەيلى. ئەمما بىراز كۈچى بار ياشلار تۇرۇپ، ما ئۈستەللەرنى باشقا تۈرلۈك تاماق يەيدىغان ياسايمىز. رەھمەت. رەھمەت.